بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: واختلفوا في التنفل قبل صلاة العيد وبعدها. ھېيت نامىزىغا مۇناسىۋەتلىك ئىختىلاپلاشقان مەسىلىلەرنىڭ بىرى ھېيت نامىزىنىڭ ئالدى كەينىدە نەپلە ئوقۇش مەسىلىسى. فالجمهور على أنه لا يتنفل لا قبلها ولا بعدها. كۆپچىلىك ئالىملار ھېيت نامىزىدىن ئىلگىرى يا كېيىن نەپلە ناماز ئوقۇلمايدۇ دەپ قارىدى. وهو مروي عن علي بن أبي طالب وابن مسعود وحذيفة وجابر رضي الله عنهم. وبه قال أحمد. وقيل يتنفل قبلها وبعدها. يەنە بىر قاراشتا ئالدىدىمۇ كەينىدىمۇ نەپلە ئوقۇسا بولاۋېرىدۇ دەپ قارالدى. لېكىن بۇ قاراش ئەمدى ھېيت نامىزى بىلەن مۇناسىۋەتسىز دېمەكچى بۇلار. ئادەتتە ھېيت نامىزى بولمىغان ئەھۋالدا شۇ چاغلىدا نەپلە ئوقۇساڭ بولاتتىغۇ. شۇ تەرىقىدە ھېيت نامىزىغا مۇناسىۋەتسىز بولغان چېتىشلىقى يوق. سەن ئىككى رەكەت ناماز ئوقۇۋېتەي دېسەڭ، ئۇ ئۆزۈڭنىڭ ئىشى دەيدۇ. يەنى بۇ ھېيت نامىزىنىڭ چېتىشلىق سۈننىتى يا مۇستەھەب بىر نېمىسى دەپ قارىماي، ئادەتتە نورمال نەپلە دېمەكچى ئىكەن بۇ. يەڭگىل. وهو مذهب أنس وعروة. ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن ئۇرۋىنىڭكى قارىشى ئىكەن. وبه قال الشافعي. ئەمدى ئۈچىنچى قاراش، وهو أن يتنفل بعدها ولا يتنفل قبلها. شۇنداقمۇ؟ ياق، أن يتنفل. چۈنكى ولا يتنفل دېگەندىن كېيىن ئالدىدا نەپلە ئوقۇسا بولىدۇ، كېيىن نەپلە ئوقۇشقا بولمايدۇ دېمەكچى. بۇ شۇنىڭ تەتۈرى ئىكەن دەيلى. وبه قال الثوري والأوزاعي وأبو حنيفة. وهو مروي أيضا عن ابن مسعود رضي الله عنه. وفرق قوم بين أن تكون الصلاة في المصلى أو في المسجد. بەزى ئالىملار ھېيت نامىزىنى مەسچىتتە ئوقۇش بىلەن مەيدانغا چىقىپ، ياكى ھېيتگاھتا ئوقۇش ئىككىسىنى ئايرىدى دەيدۇ. ھېيت نامىزى ئوقۇيدىغان مەيدانغا چىقىپ ئوقۇغان ئەھۋالدا ئىككى رەكەت ئوقۇمايدۇ. مەسچىتتە ئوقۇغاندا تەھىيەتۇل مەسجىد مەسىلىسى بارتىغۇ، ئۇ چاغدا ئوقۇيدۇ دېمەكچى. وهو مشهور مذهب مالك. ئىمام مالىكنىڭ يەنە بىر قارىشى بار، غير المشهور. شۇنداقمۇ؟ وسبب اختلافهم أنه ثبت أن رسول الله صلى الله عليه وسلم خرج يوم فطر أو يوم أضحى فصلى ركعتين. مۇتتەپەق ئەلەيھى ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يا قۇربان ھېيت يا روزا ھېيت كۈنى چىقىپ ئىككى رەكەت ھېيت نامىزىنى ئوقۇغانلىقى ئېنىق. بۇ ھېيت نامىزىنىڭ ئالدىدا ناماز ئوقۇمىغان، كەينىدىمۇ ناماز ئوقۇمىغان. كەينىدە خۇتبە سۆزلىگەن. بۇ مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىسلەردە كەلگەن. بۇنىڭ بىرەر بىر توسقانغا بىر نېمە بولسا ئىدى، نەپلى. ئەمدى رەسۇلۇللا قىلمىغاندىكىن غەيرىي مەشرۇ. ئالدىدا نەپلە ئوقۇغان ھۆكۈم يوق، ئەمدى ھېيت نامىزىدىن بۇرۇن مەنھىي، ۋاقتى مەنھىي بولغاندىكىن، مەسىلەن، كۈن چىققان ئوقۇيمۇ؟ يەنى بىر مەزھەپتە شۇنداق دەيدۇ. ناماز ئوقۇش چەكلەنگەن ۋاقىت بولغاچقا، شۇڭا ئوقۇمايدۇ. ئىمام ئەبۇ ھەنىفە شۇڭا شۇنداق دەيدۇ. بەك سەگەك بولغانلىقتىن ئالدىدا چەكلەنگەن سائەت دائىرىسى بار. ئۇنىڭ ئالدىدا ناماز ئوقۇمايمىز. لېكىن كېيىن ئوقۇساڭ بولىدۇ، ئوقۇيسەن. ئۇنداق بىر چەكلىمە يوق. دېمەك، ئەمدى رەسۇلۇللا ئۇنداق ئوقۇمىغان، شۇنداقمۇ؟ ئەمدى ئوقۇمىغانلىقى بۇ يەردە ئېھتىماللىقى بار. سۈننەت ئەمەسلىكىلا بولىدۇ، يا جائىز ئەمەس دەپ تۇرۇۋېلىشى مۇمكىن، ئېھتىماللىقى بار. لېكىن رەسۇلۇللا ئوقۇدىمۇ، ئوقۇمىدىمۇ؟ ئوقۇمىغان. وقال صلى الله عليه وسلم: إذا جاء أحدكم المسجد فليركع ركعتين. بىز مانا ھەدىسنىڭ لەۋزىنى نېمە دېدۇق؟ إذا دخل أحدكم المسجد فليركع ركعتين قبل أن يجلس دەپ. وترددها أيضا من حيث هي مشروعة بين أن يكون حكمها في استحباب التنفل قبلها وبعدها حكم المكتوبة. دېمەك، ئالدى كەينىدە نەپلە ئوقۇشنىڭ مۇستەھەب بولۇش بولماسلىقىدا پەرز نامازغا ئوخشامدۇ، ئوخشىمامدۇ دېگەن تەرىپىدىنمۇ ئىختىلاپلىشىدۇ. ياكى ئۇنىڭغا ئوخشىمامدۇ؟ يەنى قىياس قىلىش مۇمكىنمۇ دېگەندە ئىختىلاپلىشىپ قالدى دەيدۇ. فمن رأى أن تركه الصلاة قبلها وبعدها هو من باب ترك الصلاة قبل السنن وبعدها. ئەگەر ھېيت نامىزىنى سۈننەت دەپ قارىسا، ئۇ سۈننەت نامىزىنىڭ ئالدىدا يەنە بىر ناماز ئوقۇيدىغان بۇنداق ئىشلار يوق دېسە، ولم ينطبق اسم المسجد عنده على المصلى، ئەمدى ھېيت نامىزى ئوقۇيدىغان مەيدانلاردا، بۇ مەيدانلارنى مەسچىت دەپ ئاتىمايمىز، بۇ مۇساللا دەپ ئاتىلىدۇ، مەسچىت دەپ ئاتالمايتتى دەپ قارىسا، لم يستحب تنفلا قبلها ولا بعدها. ئالدى كەينىدە بىز نەپلە ئوقۇمايمىز، ئوقۇش مۇستەھەب ئەمەس دەپ قارىدى. ولذلك تردد المذهب في الصلاة قبلها. مەزھەپ مۇشۇ يەردە مالىكىي مەزھەپ. شۇڭا مالىكىي مەزھەپ ھېيت نامىزىدىن ئىلگىرى مەسچىتتە ئوقۇغان ئەھۋالدا ئىككى رەكەت نەپلە باشقا ناماز ئوقۇمدۇق، ئوقۇمامدۇق دېگەندە تەرەددۇت بولۇپ قالدى. يەنى ئىككى خىل گەپ، مەشھۇر ۋە غەيرىي مەشھۇر. لكون دليل الفعل معارضا في ذلك القول. القول مۇشۇ يەردە، إذا دخل أحدكم المسجد فليركع ركعتين قبل أن يجلس. پېئىلچۇ، رەسۇلۇللا ھېيت نامىزى ئوقۇشقا چىققان چاغدا ئۇنداق ئوقۇمىغان. شۇ يەردە پېئىل بىلەن نېمە تائارۇز بولاپ قالدى. ئۇنداق بولغاندىكىن مالىكىي مەزھەپ بۇ يەردە لىڭشىپ قالدى. رەسۇلۇللا ھېيت نامازلىرىنى مۇسەللىدە ئوقۇغان. مەسچىتتە ئوقۇمىغان پۈتۈن ھەممە ھېيت نامازلىرىنى، يەنى ھېيت نامىزى ئوقۇش يولغا قويۇلغاندىن تارتىپ ھەممە ھېيت نامىزى ئاشۇ مەيدانغا چىقىپ ئوقۇپتىكەن. ئۇنىڭدا پېئىل بىلەن سۆزى مۇئارىز كەپ قالدى دېگىلى بولماس. بۇ مەسچىت بولمىغاندىكىن. بىر تەرەپتىن تائارۇز بارمۇ شۇنىڭدا؟ مەسچىت بولمىغاندىكىن، لېكىن ئاشۇ مەسچىتنىڭ ئومۇمىي لەپزىنى ئالساق، ئاشۇمۇ مەسچىت بولىدۇ ئەمدى. يەنى ناماز ئوقۇلىدىغان جاي بولغاندىكىن. وجعلت لي الأرض مسجدا وطهورا. يەنى ھېيت نامىزىدىن كېيىن، مەسىلەن، قۇربان ھېيت بولسا قۇربانلىق قىلىمەن دەپ ئالدىراپ، روزا نامىزى بەك زىيارەت ئىشلار ئالدىراپ قېلىشى مۇمكىن. جىق ئىشلار بار ئەمدى خەقنىڭ. لېكىن بۇ يەردە ئالدىرىمىغان ئادەمچۇ، مەسىلەن، ئوقۇيتتىم دەپ قالسا، مۇشۇ مۇستەھەپ بولامدۇ ئوقۇش؟ ئىككى رەكەت ئوقۇش. ياكى نېمە بولىدۇ؟ ياكى مەيدانغا چىقتۇق بىز. ھېيت نامىزى ئوقۇلۇشتىن ئىلگىرى قوپۇپ ناماز ئوقۇيۋېرىدىغان ئادەملەر بار. ھازىر ما ئىختىلاپ مۇستەھەپلىكتىكى ئىختىلاپمۇ ئەمدى؟ مۇستەھەپلىك يا سۈننەتلىك دېگەندىكى ئىختىلاپ. لېكىن مەشرۇئلۇقتا ئىختىلاپ يوق. بۇ مەشرۇئلۇقتا، ئىستىھباب، سۈننەتلىكتە بولۇشى مۇمكىن بۇ ئىختىلاپ. دېمەك، ھەر بىر مەزھەپنىڭ رەيىنى بايان قىلغان چاغدا، ئاندىن بۇ مەزھەپنىڭ ئايرىم-ئايرىم قارىشى ئوتتۇرىغا چىقتى، لېكىن مۇشۇ تالاش-تارتىش قىلىنغىنى ئوقۇلامدۇ، ئوقۇلمامدۇ؟ ئوقۇلسا ھۆكمى نېمە؟ ئەمدى ئاشۇ ھېيتگاھ، ھېيت نامىزى ئوقۇلىدىغان مەيدانلىرىنى ئادەتتە مەسچىتنىڭ ھۆكمى دەپ قارىلامدۇ، قارالمامدۇ دېگەن مەسىلىدىمۇ، مەسىلەن، ھەنىپىي مەزھەپتە ئىختىلاپ بار. بۇ مەسىلە بىر نەرسە ئېلىم-سېتىم قىلسا بولمايدۇ، مەسچىتنىڭ ئىچىچۇ. ئاندىن ئېتىكاپ قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ھاي، جۇنۇپ ئۆتسە بولامدۇ، بولمامدۇ دەيدىغان جىق ئەھكاملارغا چېتىشلىق بولغاندىكىن، مۇشۇ مۇساللا ئادەتتە مەسچىت دەپ ئاتىلامدۇ، ئاتالمامدۇ ياكى ھېسابقا ئېلىنامدۇ، ئېلىنمامدۇ، بۇنىڭ تالاش-تارتىش بار. يەنى ئومۇمىي مەنىنى ئېلىپ ئۆتسەك، مەسچىت دەپ ئاتىلىدۇ ئەمدى. ناماز ئوقۇغان جاي بولغاندىكىن. لېكىن خاس مەنىنى ئېلىپ ئۆتسەك، ئادەتتىكى مەسچىت دائىرىسىگە كىرمەيدۇ. دېمەك، بۇ مەسچىتكە كىرگەن بولغاندىكىن، ئىككى رەكەت تەھىيەتۇل مەسچىت ئوقۇشى مۇستەھەپ بولىدۇ. مەسچىت ئەمەس، ئەمما نامازگاھ بولغانلىقتىن، ھېيت نامىزى ئوقۇلىدىغان جاي بولغانلىقتىن، رەسۇلۇللانىڭ قىلغىنىغا ئوخشاش قىلىش جەھەتتىن، يەنى سۈننىتىگە ئىقتىدا قىلىش جەھەتتىن ناماز ئوقۇماسلىق مۇستەھەپ بولىدۇ. بۇ يەردە تائارۇزنىڭ نېمىسى شۇ. يەنى ئوقۇش مۇستەھەپ، ئوقۇماسلىق مۇستەھەپ دېگەن ئىككى نەرسىدە تائارۇز بولۇپ قالدى. چۈنكى رەسۇلۇللا ئوقۇمىغان. لازىم بىز رەسۇلۇللانى دورىشىمىز كېرەك، شۇنداقمۇ؟ دوراش مۇستەھەپتە. ئەمدى رەسۇلۇللانىڭ سۆزى بويىچە مەسچىتكە كىرگىنىڭلار ئىككى رەكەت ناماز ئوقۇۋەتسۇن دېگەن بولغاندىكىن، بۇ ئىككى رەكەت ئوقۇتۇش مۇستەھەپ بولغان. ئىككىسى زىت كەپ قالدى دەيدۇ. ومن رأى أن ذلك من باب الرخصة ورأى أن اسم المسجد ينطبق على المصلى. نېمىنى رۇخسەت دېمەكچى؟ ئالدى-كەينى ناماز ئوقۇمىغانلىقى، ئوقۇمىساڭ بولىدۇ دەپ رۇخسەت قىلغانلىقىنى بىلدۈرىدۇ دەپ قارىغانلار. ورأى أن اسم المسجد ينطبق على المصلى. دېمەك، نامازگاھقىمۇ مەسچىت ئىسمى چۈشىدۇ دەپ قارىغانلار. ندب إلى التنفل قبلها. ئۇندىن ئىلگىرى نەپلى ئوقۇشنى مەندۇب ياكى مۇستەھەپ دەپ قارىدى دەيدۇ. ومن شبهها بالصلاة المفروضة، پەرز نامازغا ئوخشاتقانلار، استحب التنفل قبلها وبعدها، نەپلى ناماز ئوقۇشنى ئالدىدا بولسۇن، كېيىن بولسۇن، مۇستەھەپ دەپ قارىدى. كما قلنا. ھېيت نامىزىنى پەرز دېسە ھۆكمى دېمەكچى. يا پەرز دېمەي، يا پەرز نامازغا قىياس قىلىپ باقىپتۇ. يا شبه، يا قىياس قىلدى دېمەكچى. بىزنىڭ نامازدا ۋاجىپ. بىزنىڭ مەزھىپىمىزنىڭ قارىشى ۋاجىپ. شاپىئىنىڭكىدە مۇستەھەپ، ئىمام ئەھمەدنىڭكى پەرز كىفايە دەيدۇ. مالىك بىلەن شاپىئىنىڭكىدە سۈننەتقۇ، ھېيت نامىزى ئوقۇش. ھە، سۈننەت، ھە. سۈننەت. ئىمام ئەھمەد شۇ پەرز كىفايە دېيىشى مۇمكىن. ئىبادەتنىڭ ھۆكۈملىرىدە قىياس قىلىش يوق دەيدىكەن. قىياس ئاجىز. ئىبادەتتە قىياس ئاجىز كېلىدۇ دەيدۇ. يەنى ئومۇمەن دېگەن سۆزۈم. چۈنكى ئىبادەت ئاللا تائالانىڭ بەلگىلەپ بېرىشى بولىدۇ، بىزنىڭ كاللىمىز بويىچە بولمايدۇ. شۇڭا قىياس ئاجىز دەيمىز. ورأى قوم أن التنفل قبلها وبعدها من باب المباح الجائز لا من باب المندوب. بۇنىڭ ئالدى كەينىدە نەپلى ئوقۇش بۇ ئادەتتە كەڭ قويۇۋەتكەن مۇباھ ئىشلارنىڭ بىرسى. ئۇ مەندۇبمۇ ئەمەس، مەكرۇھمۇ ئەمەس، جائىز دېمەكچى ئىكەن. وهو أقل اشتباها إن لم يتناول اسم المسجد المصلى. يەنى مەسچىت دېگەن ئىسىم نامازگاھنىمۇ ئۆز ئىچىگە ئالمايدىغان بولسا، سەل ئاجىز قىياس دەيدۇ. يەنى قىياس قىلماپتۇ بۇلار. قىياس قىلمايلا، بۇ كەڭ تاشلاپ قويۇپ بەرگەچقۇ دەپتۇ. لېكىن ئەمدى مۇشۇ ھەنەپىي مەزھەپنىڭ قارىشىنى ئالساق مۇشۇنىڭدا، رەسۇلۇللا ھېيت نامىزى ئىلگىرى ناماز ئوقۇمىغان، شۇنداقمۇ؟ مۇستەھەپ دېگەن گەپ بولدى، يوقالدى مۇشۇ. رەسۇلۇللا ئوقۇغانمۇ؟ ئوقۇمىغان. مۇشۇ سۈننەت ھېسابىدا. رەسۇلۇللا ئوقۇمايتتى، بىز شۇنىڭغا ئەگىشىمىز. مانا ھېچقانداق چاتاق يوق. ئاندىن كېيىنچۇ دېسەك، ھېيت نامىزى تۈگىدى ئەمدى. ئەمدى ئاشۇ ئادەتتىكى ئەركىن ۋاقىت باشلاندى ئادەتتە. باشقا كۈنلەردىكى ئەركىن ۋاقىت باشلانغان ئۆزۈڭنىڭ ئىختىيارى. بېرىپ ئۇرۇق-تۇغقانلىرىغا بارامسە، ئۆيدە ئولتۇرامسە، پاتىھە ئوقۇمسا، ناماز ئوقۇمسا، ئۇ چارلىقتىكى ئىش. ئاشۇ ئەڭ مۇۋاپىق بولىسى. جايىز بولغان. ھە. يەنى ناماز ئوقۇش چەكلەنگەن ۋاقىت بولمىغاندىكەن ئۇنىڭ ئۈستىگە. ئەمما ھېيت نامىزى ئىلگىرى بىرىنچىدە رەسۇلۇللا ناماز ئوقۇمىغان. ئىككىنچىدىن، بۇ كۆپىنچە ئەھۋالدا ناماز ئوقۇش چەكلەنگەن ۋاقىتلار بولۇپ قالىدۇ. يەنى كۈن نەيزە بويى كۆتۈرۈلگەنگە قەدەر، ھېلىقى ثلاث ساعات نهانا فيه رسول الله صلى الله عليه وسلم أن نصلي وأن نقبر موتانا دېگەن ھەدىسكە چۈشۈپ قالىدۇ. شۇڭا مۇشۇنى ئالساق بولىدۇ. واختلفوا في وقت التكبير في عيد الفطر بعد أن أجمع على استحبابه الجمهور. ئەمدى تەكبىرنى قاچان باشلايمىز دەيدۇ. ھېلىقى ھېيتنىڭ تەكبىرلىرى بارغۇ. ئاللا تائالا قۇرئان كەرىمدە ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم دېگەندىكىن، مۇشۇ تەكبىر ئېيتىش يولغا قويۇلغان. ھېيت نامىزىدا ئەمدى قاچاندىن تارتىپ باشلايمىز؟ ھېيت نامىزىنى ئوقۇپ بولاپمۇ؟ ھېيت نامىزىدىن ئىلگىرىمۇ؟ يا ئەتە ھېيت دېگەن كېچىدىنمۇ؟ دېمەكچى. دېمەك، تەكبىر ئومۇمەن مۇشۇ ئايەتكە ئاساسەن مۇستەھەب. ۋاقتى قاچان دېسە، جمهور العلماء يكبر عند الغدو إلى الصلاة. نامازغا ماڭغان ۋاقتىدا تەكبىر ئوقۇشنى باشلايدۇ، دەيدۇ. وهو مذهب ابن عمر رضي الله عنهما وجماعة من الصحابة والتابعين. وبه قال مالك وأحمد وإسحاق وأبو ثور. وقال قوم يكبر من ليلة الفطر إذا رأوا الهلال حتى يغدو إلى المصلى وحتى يخرج الإمام. بەزى ئالىملار ئاشۇ ئەتە ھېيت دېگەن كېچىدىن تارتىپ، ئەگەر ئاينى كۆرۈپ ئەتە ھېيتلىقى بەلگىلىنىپ بولغان بولسا، ئەتە ھېيت دېگەن كېچىدىن تارتىپ تاكى نامازغا بېرىپ ئىمام زادى ئاشۇ ناماز ئوقۇشقا چىققان قەدەر تەكبىر ئېيتىدۇ دەپتۇ. بۇ ئىمام ئەھمەد ۋە شافىئىنىڭ قارىشى. بۇ ئەيدۇل فىتىرنىڭ ئەيدۇل فىتىرنىڭ. نامازغا كېتىپ بارغان جامائەت تەكبىر ئېيتىدۇ دېمەك. ئېيتىدۇ، ئېيتىدۇ. بۇ تەكبىر نامازدىن كېيىن مەسىلەن تەكبىر ئەمەسقۇ، باندا نامازدىن كېيىن مەسىلەن. ھېيت نامىزىدا ئومۇمەن ھېلىقى تەكبىرنى كۆپ ئېيتىش يولغا قويۇلغان. يەنى بازاردا بولسۇن، كوچىلاردا بولسۇن، جامائەت توپلاشقان يەردە بولسۇن، نامازدىن كېيىنمۇ، مەسىلەن، پەرز نامازدىن كېيىن. ۋەتەندە نېمىنى ئېيتىدۇ؟ قۇربان ھېيتتىن كېيىن ئېيتىدۇ، روزا ھېيتتىن كېيىن ئېيتمايدۇ. نەۋەردە روزا ھېيتتىن كېيىن نامازدا ئېيتىدىكەن، نامازدىن كېيىن ئاشۇ. يا، ئومۇمەن ھېلىقى تەكبىر ئېيتىش بار. يەنى نامازدىن كېيىن دېمىسەكمۇ شۇنداق. ھەر قانداق ئەھۋالدا تەكبىر ئېيتىش بار. شۇڭا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ تەكبىر تولا قويۇپ ماڭمىشكەن. بازاردا، كوچىدا. دېمەك، مۇشۇ ئومۇمەن تەكبىر ئېيتىشقا بۇيرۇۋاتقاندىكىن ئاللا تائالا. بازار بولسۇن، كوچىلا بولسۇن، ئادەم توپلاشقان يەر بولسۇن، بۇ تەكبىر ئېيتىش مۇستەھەب. لېكىن شۇ تەكبىر ئېيتىشنى، مەسىلەن، ھېيتقا مۇناسىۋەتلىك تەكبىرنى بىز قاچان باشلايمىز؟ مانا مەسىلە. بىرىنچى قاراشتا نامازغا ماڭغان چاغدا، مەسىلەن، كىيىمنى كىيىپ، مەھەللىدە جامائەتلەر، ھەممىسى ماڭامدۇق، ماڭىمىزغۇ، شۇ چاغدا بىزنىڭ ۋۇجۇدىمۇ شۇنداق تەكبىر ئېيتىمىز، مەسىلەن. يولدا توختاپ، توختاپ بىر تەكبىر ئېيتىۋېتىپ، يەنە مېڭىپ، يەنە توختاپ، مۇنداق قىلىدىغان ئىشلار. ئاندىن ئىككىنچى قاراشتىكىلەر، ئەگەر ئاينى كۆرگەن بولساق، شۇ ئەتە ھېيت دېگەن كېچىدىن تارتىپ، تاكى ئىمام نامازنى ئوقۇشقا چىققان قەدەر تەكبىر ئېيتىپ تۇرىمىز. وكذلك في ليلة الأضحى عندهم إن لم يكن حاجا. ئەمدى ھەج قىلىۋاتمىغان ئەھۋالدا، ھاجى بولمىغان ئەھۋالدا قۇربان ھېيت كېچىسىدىمۇ شۇنداق قىلىدۇ. وروي عن ابن عباس رضي الله عنهما إنكار التكبير جملة إلا إذا كبر الإمام. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما ئىمام تەكبىر ئېيتسا، ئېيتسىلا، بولمىسا ئېيتساڭلا بولمايدۇ دەپ ئۇنداق تەنقىد قىلغانلىقى، ئۇنداق ئىش يوق دېگەنلىكى رىۋايەت قىلىنىپتىكەن. والله أعلم. ئىمام ئەزەمنىڭ كۆز قارىشىدا ئەمەسكەن. ئىمام ئەزەم كۆز قارىشىدا قۇربان ھېيتتا ئۆرلىگە ئېيتىدۇ. روزا ھېيتتا شۇ مەخپىي ئېيتىدىكەن ناماز. مەزھەپنىڭ ئىچىدە تەپسىلاتلار بار. ما كىتابتا تەپسىلاتقا چۆكمەيلا، ئومۇمەن تالاش تارتىش قىلىشنىڭ سەۋەبى، كۆز قاراشلىرىنى ئومۇمەن بىر دەپ قويۇپ ئۆتىدۇ. ھەم چوڭ-چوڭ مەسىلىلەرنى دەپ ئۆتۈپ كەتتى، تەپسىلاتقا كىرمىدى. ھەتتا بۇ يەردە ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ مەزھىپىنى بايان قىلمىدى ھازىر ئايرىمچە. نېمە ئۈچۈن بايان قىلمىدى؟ چۈنكى ما كىتاب ئالىملارنىڭ، مەزھەپلەرنىڭ قارىشىنى نەقىل قىلىشتا ئىبن ئابدۇلبەرنىڭ ئەل ئىستىزكار دېگەن كىتابىغا تايانغانلىقتىن. شۇ كىتاب شۇنداق كەلگەن بولسا نەقىل قىلىدۇ، كەلمىگەن بولسا نەقىل قىلمايدۇ. شۇڭا بەزى ئىمام ئەھمەدنىڭكىنى كۆپىنچە بايان قىلمايدۇ. ئىمام ئەھمەدنىڭ ئىسمى، يەنى، 80% ئەھۋالدا يوق. نېمە ئۈچۈن؟ ئىبن ئابدۇلبەر ئىمام ئەھمەدنى ئۇنداق فۇقاھانىڭ قاتارىدا ساناپ، ئۇنداق رەينى بايان قىلمىغانلىقتىن. ئەمدى ئىبنۇل مۇنزىرنىڭ كىتابىنى ئەكەپ قويغان بولسا، ئىختىلاپۇل ئۇلىمانى. ئۇ چاغدا ئىمام ئەھمەدنىڭ، ئەبۇ ھەنىفىنىڭ بولىدۇ، چىقىدۇ. سەئۇدىدە مۇشۇ كىتابنى دەرس قىلىدىكەن، ھە. ئەھمەدنىڭ كۆز قارىشى يوقكەن ۋاقتىغا. دەرس قىلىۋېرىدىكەن ۋاقتىنى. يا، يوق ئەمدى، يوق بولغان بىلەن ئەمدى ئۇنىڭ ئاچچىقى كەپ قالسىمۇ، ما كىتابنىڭكى قىممىتى يۇقىرى بولغاندىكىن، قايدىنلا بىزگە ياقمىسۇن بەزى يەرلىرى دەپ كۆز يۇمۇپ نېمە قىلىدۇ. ھەتتا ئىبن رۇشدنىڭكى ما كىتابتا ھېچقانداق ئەقىدىي مۇنداق بىر كاشىلىسى يوق. بىز كۆرۈپ باقمىدۇق. لېكىن چوڭ پەيلاسوپ قاتارىدىن بولغاندىكىن، ئۆزىنىڭ ئاجايىپ غارايىپ، يەنى ئەقىدە تەرەپتە، كالام، پەلسەپە تەرەپتە قاراشلىرى بار. بۇ كۆپىنچىسى ئەمدى چاتاق قاراشلىرىمۇ بولۇشى مۇمكىن. لېكىن شۇنداق بولسىمۇ، ما كىتابنى، فىقھىدىكى ما كىتاب ئۆزىدە بىر چاتاق گەپ بولمىغاندىكىن، پايدىلىق كىتاب بولغاچقا، بۇنى سەئۇدى ئەرەبىستاندا بولسۇن، مىسىردا بولسۇن، ئومۇمەن ئىناۋەتكە ئېرىشكەن كىتاب. واتفقوا أيضا على التكبير في أدبار الصلوات أيام الحج. ھە، مانا. بۇ ھەج ۋاقتىدا، يەنى قۇربان ھېيتتا پەرز نامازلاردىن كېيىن تەكبىر ئېيتىدىغانلىقىغا ئىتتىپاق كەلدى دەيدۇ. شۇنداقمۇ؟ مانا ئىككىنچى مەسىلە دەيدۇ بۇنى. قۇربان ھېيتقا خاس. ھە، واختلفوا في توقيت ذلك اختلافا كثيرا. بۇنى نەدىن باشلاپ قاچان توختايدۇ دېگەن مەسىلىدە جىق ئىختىلاپلىشىپ كەتتى دەيدۇ. فقال قوم يكبر من صلاة الصبح يوم عرفة إلى العصر من آخر أيام التشريق. ئەييام تەشرىق كۈنلىرىنىڭ ئاخىرقى كۈنى ئەسىرگىچە تەكبىر چۈشۈرىدۇ دەپتۇ. ئۇنىڭدا 22 ناماز بولامدا؟ 23مۇ؟ ئىككى كۈن 20. مانا ئۇلار ئۈچ، 23 بولدى. شۇنداقمۇ؟ ئەمدى ئەييام تەشرىق دېگەن قايسى قايسى كۈن؟ ئىختىلاپ بار. ھېيتنىڭ ئىككىنچى كۈنى، ئۈچىنچى، تۆتىنچى كۈن دېسەك، شۇ بەكرەك يېقىن. نېمە ئۈچۈن تەشرىق دەپ ئاتالغان دېسە، شۇ چاغدا قۇربانلىقنىڭ گۆشىنى ئاپتاپقا سېلىپ قاقلايتتى، قۇرۇتاتتى، دەپ ئۇنداق دەپ بوپتۇ. ياكى شۇ چاغدا ئايدىڭ كېچە بولاتتى، كۈن بەكرەك نېمە چىقاتتى، شۇرۇقتىنچۇ. ئۇنداق دەپ قاراشلار بار ئىكەن. وبه قال سفيان وأحمد وأبو ثور. وقيل يكبر من صلاة الظهر من يوم النحر إلى صلاة الصبح من آخر أيام التشريق. ما ئىككىنچى قاراشتا، ھېيت نامىزى پېشىمدىن تارتىپ تەشرىق كۈنلىرىنىڭ ئاخىرقى كۈنىنىڭ بامداتقىچە دەپتۇ. بۇنى ساناپ باقساڭلار، مانچە دەپ چىقىدۇ. بىرىنچى قاراشتىكىسى بىزنىڭ بىر بولدى. ساھىبەيننىڭ شۇمىكىن؟ بىزنىڭ مەزھەپتىمۇ ئىختىلاپ بار بۇنىڭدا. مەسىلەن، شۇ ئەرەب كۈنى ئەتىگەن تارتىپ، بامدات نىيەت بىلەن بۇ تەشرىق كۈنىنىڭ ئاخىرى. 23 بولدى. ھەنىپىي مەزھەپتىمۇ ئىككى خىل قاراش بار. ما ئىككىنچى قاراش نەچچە بولىدىكەن؟ پېشىمدىن باشلايدىكەن. ئۇ بىرىنچى كۈنى تۆت، ئىككىنچى كۈنى بەش، توققۇز، ئۈچىنچى كۈنى 15 نامازدەك بولىدىكەن. تۆتىنچى كۈنى دېسەك، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۈنى. ئاخىر ئەييام تەشرىق دېسەك، تۆتىنچى كۈنى بولسا، بىرىنچى كۈنى تۆت، تۆتىنچى كۈنى بىر ناماز، بەش، ئاندىن ئىككىنچى، ئۈچىنچى كۈنى 10، 15 بولامدا؟ ئازكەن بۇ. بەك ئاز بولۇپ قالدىمۇ يا؟ وهو قول مالك والشافعي. ياكى يومۇن نەھر دېسە، شۇ بىرىنچى كۈن، ھە، توغرا، يەنە شۇ ئوخشاش چىقىدۇ. 15 ناماز بولىدىكەن. ئەمدى بۇ قۇربان ھېيتتا تەكبىر چۈشۈرۈش نەدىن كەلگەن؟ واذكروا الله في أيام معدودات. نېمە؟ ليذكروا اسم الله في أيام معدودات على ما رزقهم. نېمە؟ مەدۇدات، مەلۇمات دەپ كەلدى. مەلۇمات دېگىنى ئەشھۇرۇل ھەج. مەدۇدات دېگىنى ئاندىن مۇشۇ. ياكى مەلۇمات دېگىنى ئەشرى زىلھەججە. زىلھەججىنىڭ 10 كۈنى. مەدۇدات دېگىنى مۇشۇ ئەييام تەشرىقنى كۆزدە تۇتقان بولۇشى كېرەك. شۇ ئاللا تائالانىڭ شۇ بۇيرۇقى بويىچە، واذكروا الله دېگەن مۇشۇ زىكىر تەكبىردىن ئىبارەت. وقال الزهري: مضت السنة أن يكبر الإمام في الأمصار دبر صلاة الظهر من يوم النحر إلى العصر من آخر أيام التشريق. زۇھرى شۇنداق دەپتۇ، تابىئىي. سۈننەت مۇشۇ دەپ. يەنى قۇربان ھېيت پېشىن نامىزىدىن كېيىن باشلاپ، ئەييام تەشرىقنىڭ ئاخىرقى كۈنى ئەسىرگىچە دەپتۇ. بۇ ئىككىنچى قاراشقا ئاساسەن دېيىلگەن گەپ. تابىئىننىڭ قەۋلى. ھە، تابىئىننىڭ قەۋلى. لېكىن مەزەت سۈننە دېگەن شۇ ساھابىلەر مۇنداق قىلدى دېمەكچى. وبالجملة فالخلاف في ذلك كثير. ئومۇمەن قاراپ ئۆتسە، ئىختىلاپ بەك كۆپ بۇنىڭدا. حكى ابن المنذر فيها عشرة أقوال. 10 خىل قاراشنى بايان قىلغان ئىبن مۇنزىر. وسبب اختلافهم في ذلك هو أنه نقلت بالعمل ولم ينقل في ذلك قول محدود. ئىختىلاپنىڭ سەۋەبى بۇ، شۇ رەسۇلۇللانىڭ، ساھابىلەرنىڭ ئىش ھەرىكەتلىرىدىن نەقىل قىلغان. بۇلارمۇ ساھابىلەرنىڭ دەيلى. ئەمما ئېنىق بىر كۆرسەتمە، ئاغزاكى بىر كۆرسەتمە يوق. فلما اختلفت الصحابة في ذلك اختلفت من بعدهم. ساھابىلەر ئىختىلاپلاشقاندىن كېيىن ئۇندىن كېيىن ئىختىلاپلىشىپ كەتتى. والأصل في هذا الباب قوله تعالى، يەنى دليل المسألة: واذكروا الله في أيام معدودات. فهذا الخطاب وإن كان المقصود به أولا أهل الحج، فإن الجمهور رأوا أنه يعم أهل الحج وغيرهم. يەنى بۇ يەردىكى واذكروا الله دېگەن خىتاب ھاجىلارغا قارىتا دېيىلگەن بولسىمۇ، لېكىن كۆپچىلىك ئالىملار بۇ ھەجدىكى ۋە باشقا ھەممە ئادەمگە ئومۇملىشىدىغان خىتاب دەپ قارىغان. وتلقي ذلك بالعمل. دېمەك، ئەمدى ئەمەل قىلغان ئادەم يۇرتلاردا ھەج بارمىغان ئادەممۇ ئۆزىنىڭ دىيارىدا مۇنداق تەكبىر ئېيتىدىغان ئىشلار بولۇپ كەلدى دەيدۇ. وإن كانوا اختلفوا في التوقيت في ذلك. لېكىن ۋاقىتنى بەلگىلەشتە خىلاپلىشىپ قالدى. ولعل التوقيت في ذلك على التخيير، لأنهم كلهم أجمعوا على التوقيت واختلفوا فيه. بەلكى ئەمدى بۇ يەردىكى ۋاقىت بەلگىلەش بەلكى ئىختىيارىي بولۇشى مۇمكىن. چۈنكى بۇ يەردە ۋاقىت بەلگىلىمەسلىككە ئىتتىپاق كەلدى، شۇنداقمۇ؟ ئىتتىپاق ھازىر ۋاقىت بەلگىلەنگەن ۋاقىت يوق دېگەنگە كەلدى. ھەممىسى ئۇنى بۇنى دەپ باقتى. دەۋانىكەن بۇ ئىختىيارلىقتا. ئۇنىڭغىچە قىلساڭ بولىدۇ، يەنە بىر كۈنگىچە قىلساڭ بولىدۇ، مەيلى. ولعل التوقيت في ذلك على التخيير، لأنهم كلهم أجمعوا على التوقيت واختلفوا فيه. ۋاقتى بارلىقى، مۇئەييەن ۋاقىت ئىچىدە ئىكەنلىكى ئىتتىپاق بۇنىڭدا. يەنى چۈنكى بۇ ھېيتنىڭ مانچە كۈندىن مانچە كۈنگە دەپ چىقىپ بىر چەكنى توختىدى. ھېيتنى مەسىلەن 2 كۈن ئىلگىرى، ھېيتتىن كېيىن بىر يەردە داۋاملىشىش دەپ باقمىدى ھېچكىم. لېكىن بىر 3-4 كۈننىڭ ئىشى بۇ. ۋاقىت بەلگىلەشتە ئىتتىپاق كەلدى. لېكىن قايسى كۈندىن تارتىپ قايسى كۈنگىچە دېگەندە ئىختىلاپلەشتى. ئەمما ۋاقىت توختىتىشتا ئىتتىپاق دەيدۇ. وقال قوم التكبير دبر الصلاة في هذه الأيام إنما هو لمن صلى في جماعة. بەزىلەر ئەمدى جامائەت بىلەن ناماز ئوقۇغان ئادەم ئاندىن تەكبىر چۈشۈرىدۇ. يالغۇز ئوقۇغان بولسا تەكبىر چۈشۈرمەيدۇ دەپ قاراپتۇ. ئەمەلىيەتتە بۇيرۇق تەكبىر چۈشۈرۈشكە قارىتىلغان بولغاندىكىن، يالغۇز بولسۇن، جامائەت بىلەن بولسۇن، تەكبىر چۈشۈرۈش كېرەك ئەمدى. وكذلك اختلفوا في صفة التكبير في هذه الأيام. قانداق تەكبىر چۈشۈرۈشتىمۇ ئىختىلاپلىشىپ قالدى. فقال مالك والشافعي يكبر ثلاثا، الله أكبر، الله أكبر، الله أكبر دەپ ئۈچ قېتىملا تەكبىر چۈشۈرىدۇ دەپ قاراپتۇ. ئەلۋەتتە، بەزى مەزھەپلەردە يەنە بەزى سىيغىلار بولۇشى، ئاندىن بەزى يەنە بىر ئەقۋال، ۋۇجۇھ مۇنداق بولۇشى مۇمكىن. بەزى ئىختىياراتلىرى بار بەزى ئالىملارنىڭ. لېكىن نورمالدا مەزھەپنىڭ بىرەردىن قارىشىلا شۇنداقلا ئەكەلدى. وقيل يزيد بعد هذا لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ئارقىدىن مانا قېتىپ قويىمىز، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دېگەنگە مانا قېتىپ ئوقۇيمىز. چۈنكى ھېلىقى ھاجىلار نېمە؟ ھەج قىلغانلار ئادەتتە أفضل ما قال الحاج بىر نېمىدە مۇشۇ دۇئا بار. ئەڭ ئەۋزەل سۆزلۈكىدە. وروي عن ابن عباس أنه يقول الله أكبر كبيرا ثلاث مرات، ثم يقول الرابعة ولله الحمد. الله أكبر كبيرا، الله أكبر كبيرا، الله أكبر كبيرا، ولله الحمد دەيدىكەن. وقال جماعة ليس فيه شيء مؤقت. بۇنىڭدا بىر بەلگىلەپ قويغان نېمە يوق، خالىغانچە تەكبىر ئېيتىپ، مۇنداق زىكىر قىلساڭ بولىدۇ. مىسىرنىڭكى ئۇزۇنراق. الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله بكرة وأصيلا، لا إله إلا الله وحده، صدق وعده، ونصر عبده، وأعز جنده، وهزم الأحزاب وحده، لا إله إلا الله، ولا نعبد إلا إياه، مخلصين له الدين ولو كره الكافرون. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى أصحاب محمد وعلى أزواج محمد وعلى ذرية محمد صلى الله عليه وسلم تسليما كثيرا. مۇنداق دەپ توختىدى. ما دېسە، ما ئۇزۇن بولغاندىكىن بىر قېتىم دەيدىكەن. ما بىز ئوقۇغاننى ئوقۇسا، ئۇ قىسقا بولغاندىكىن ئۈچ قېتىم ئوقۇيدىكەن. جامائەت توپلانغۇچە ھەممىسىنى تەكرارلاۋېرىدۇ ئادەتتە ئىنسان. والسبب في هذا الاختلاف عدم التحديد في ذلك في الشرع مع فهمهم من الشرع في ذلك التوقيت. دېمەك، ۋاقىت بەلگىلەپ قويغان بولسىمۇ شەرىئەتتە، لېكىن بۇنىڭغا ئالاھىدە بىر لەۋزنى بېكىتىپ قويمىغان. دېگەن بۇ نېمە ئۈچۈن سەلەپىي قېرىنداشلىرىمىز بۇنداق تەكبىر ئېيتىش بىدئەتتى دەپ، بىزنىڭ نېمىمىزنى شۇنى سۈننەتتى دەيدۇ. بەلكى نېمە باردۇ بۇنىڭدا؟ بىر ئەسەر باردۇ. مىسىردا سەن مانداق ئوقۇساڭ، بۇ سۈننەت كەلمىگەن، مانا ئوقۇيسەن دەپ شۇنى تاڭىدۇ ئادەتتە. شۇڭا بەزى مەسچىتلەردە شۇنى ئوقۇيدۇ. شۇنىڭدا غەلىبە بار جامائەتنىڭ ئىچىدە. قانداقلا بولمىسۇن، بىزنىڭكى شۇ، مۇشۇ سۈننەتتى دەپ كۆرسەتكەن تەكبىر شۇ. شۇنداقمۇ ھەنىپىي مەزھەپنىڭ. چاتاق يوق. مۇمكىن قەدەر ئەمدى سۈننەت نېمىدە كەلگەنگە ئەگەشسە ياخشى ئەمەسمۇ؟ والسبب في هذا الاختلاف عدم التحديد في ذلك في الشرع. شەرىئەتتە مۇئەييەن بىر لەۋزنى بېكىتمىگەن. مع فهمهم من الشرع في ذلك التوقيت. ئەمەلىيەتتە شەرىئەتتىنچۇ ۋاقىت بەلگىلىگەننى چۈشەندۇق بىز. يعني فهم الأكثر. كۆپچىلىك شۇنداق چۈشەندى. وهذا هو السبب في اختلافهم في توقيت زمان التكبير. تەكبىر چۈشۈرۈشنىڭ ۋاقتىنى بېكىتىشتە تالاش-تارتىش قىلىشنىڭ سەۋەبىمۇ شۇ. بۇ فەھمۇل ئەكسەر دېگىنى كۆپچىلىك ئالىملار. مۇشۇ تەكبىرنىڭ ۋاقتى بار، يەنى ئەييامى مەدۇدات دەپ چۈشەندى بۇنى. ۋاقتى بەلگىلەنلىك، لېكىن باشلىنىش ئايىغى نەدە توختاشلىقى ئېنىق ئەمەس. لەۋزىمۇ بەلگىلەنمىگەن. وهذا هو السبب في اختلافهم في توقيت زمان التكبير، أعني فهم التوقيت مع عدم النص في ذلك. تالاش-تارتىشنىڭ سەۋەبى شۇ. ۋاقىت بەلگىلەنگەن، لېكىن چەك-چېگرىسى ئېنىق ئەمەس. وأجمعوا على أنه يستحب أن يفطر في عيد الفطر. روزا ھېيتتا ھېيت نامىزى ئوقۇشقا مېڭىشتىن ئىلگىرى ناشتا قىلىۋېتىپ مېڭىشنىڭ مۇستەھەپلىكىدە ئىتتىپاق دەيدۇ. ناشتا قىلىۋېتىپ بولسا زاكاتۇل فىتىرنى بېرىۋېتىپ، ئاندىن مەسچىتكە بارىمىز. وأن لا يفطر يوم الأضحى إلا بعد الانصراف من الصلاة. قۇربان ھېيتتا ناشتا قىلماي بېرىپ، نامازدىن قايتىپ، ئاندىن ناشتا قىلىمىز ياكى قۇربانلىقىمىزدىن ناشتا قىلىمىز. وأنه يستحب أن يرجع من غير الطريق التي مشى عليها لثبوت ذلك من فعله صلى الله عليه وسلم. يەنە ئىتتىپاق كەلگەن مەسىلە، بارغان يولدىن قايتماي، باشقا يول بىلەن قايتىش رەسۇلۇللانىڭ ئىش ھەرىكىتى ئارقىلىق ئىسپاتلانغان بولغاچقا، مۇستەھەبلىكىگە ئىتتىپاق. نېمە ئۈچۈن بارغان يولدىن مۇنداق قايتىپ كېلىمىز، شۇ يولدىن نېمە قىلماي؟ نېمە ئۈچۈن؟ مالايىكىلەر كۆپرەك يېزىلىشى مالايىكە. ھە، مەسىلەن، بۇ ھېيت كۈنى مالايىكىلەر چۈشۈپ، ئۆيمۇ ئۆي، كوچىمۇ كوچا، ھەممە يەرگە يېغىپ كېتىدىكەن. مانا نېمە ئىش قىلىۋاتقاندۇ، قۇرئان ئوقۇۋاتقاندۇ، مانا نېمە قىلىۋاتقاندۇ دەپ، مۇنداق ھەممەيلەننىڭ ئىشىنى كۆزىتىدىكەن، كوچىلىرىدىمۇ مۇنداق ھېلىقى ھازىر دۆلەت رەئىسى نېمە قىلسا، ئەسكەرنى قاتار تىزىۋېتىدىغۇ، قاتار تىزىلىپ تۇرۇپ كېتىدىكەن. بىز يولدىن ماڭساق، ھېيت نامىزى ئوقۇيدىغان يەرگە بارغۇچە بەلكى 200، بەلكى 500، بەلكى 1000 پەرىشتە بىلەن يولدا ئۇچرىشىپ ماڭىدىكەنمىز. ماڭساق، ھەر بىرى بىزگە دۇئا، ئىستىغپار ئېيتىپ، شۇنداق نېمە قىلىپ تۇرىدىكەن. ئاندىن ئا يول بىلەن كەلسەك، مەسىلەن، ماڭا 500 مالايىكە بىلەن ئۇچراشقان بولساق، ئا يولدىن 500-600 بىلەن نېمە قىلساق، ئۇ تېخىمۇ بىر پايدا بولىدىكەن. ھەم خۇتۇۋات تەرەپتىن ئەمدى ئۇمۇ بار. مەسچىتكە بىر خۇتۇۋا ئالسا، ساۋاب يېزىلىپ، بىر گۇناھ يۇيۇلۇپ كېتىدۇ دېگەندەك جىق باشقا پەزىلەت ھەققىدە جىق نېمە بارغۇ، ئەسەرلەر بار. لېكىن پەرىشتىلەر ئۇچرىشىپ، بۇنىڭ ئۈچۈن دۇئا قىلىپ، ئىستىغپار ئېيتىپ، مۇنداق بولغان بولغاندىكىن جىق پايدا ئىكەن. چۈنكى بۇ يەۋمۇل جائىزە بولغاندىكىن، پەرىشتىلەر ئەمدى شۇ مۇكاپاتلاش، نېمە قىلىش ئۈچۈن مۇنداق چۈشىدىغان گەپ. ھەدىستە بارمۇ؟ ھەدىستە بار. عن جابر رضي الله عنه قال: كان النبي صلى الله عليه وسلم إذا كان يوم العيد خالف الطريق. ھەدىس بار. يا، پەرىشتىنىڭ ئۇنداق ئۇچرايدىغانلىقى ئۇ توغرىلىقمۇ ھەدىس بار. ئەلۋەتتە، بۇنى كاللا دېمەيدۇ. يەنى بۇنىڭدا بىر سىمائىي نېمە بولۇشى كېرەك، تەۋقىت. نامازدىن بۇرۇن ناشتا قىلىپ بېرىشتە، بۇ بىر كۈنلۈك رامىزان نېمىگە، روزىغا تەييار ساۋاب بولىدۇ دەپ شۇنداق. يا، رامىزاندا ناشتا قىلىپ بارىمىز. چۈنكى بۇ خۇددى نېمە ئۈچۈن دېسەم، رامىزان ئېيىدا بىر ئاي روزا تۇتۇپ مۇنداق نېمە قىلغاندىكىن، ھەممە نەرسە مۇنداق ئېنىق، ئېنىق ئايرىم بىر ھېلىقى نېمىسى بولۇشى كېرەكتە ئۇنىڭ. ئالامىتى، مۇنداق بىر داغدۇغىلىق بىر پۇرىقى بولۇشى كېرەك. ئۇ رامىزاندىمۇ ئەتىگەن ناشتا قىلمىغان، ھېيت كۈنىمۇ ناشتا قىلمىغان. ھەممە كۈن ئوخشاش شۇنداق بولۇپ قالمايدۇ. رامىزان بىلەن ئانىڭكى ئوخشىماسلىقى كېرەك. شۇڭا قايتىسىدا مۇخالىپە قىلىپ، ھېيت كۈنى بۇ يەۋمۇ ئەكل ۋە شۇرب ۋە زىكرىللا بولغاندىكىن ناشتا قىلىۋېتىپلا ماڭىمىز. لېكىن قۇربان ھېيتتا قۇربانلىقىدىن يېيىش مۇئەييەن بولغاندىكىن ھېيت نامىزىدىن قايتىپ كېلىپ، ھەم ئۇ چاغدا ئۇنىڭ ئالدىدا روزا تۇتۇش نېمىسى يوق. ئادەتتە ھېيت كۈنىدە روزا تۇتۇش ھارام. ئەمما ئەرىپات كۈنى بولسىدى، يەنى بىزنىڭ ھارپا كۈنى دېگىنىمىز، ئۇ چاغدا ئۇ كۈندە روزا تۇتۇشنىڭ پەزىلىتى يۇقىرى ئىدى. ھېيت كۈنى روزا تۇتۇش ھارام. مەسچىتنىڭ ئىچىدە ئاللاھۇ ئەكبەر دەپ بىر تەكبىر قايتىلا، نۆۋەتتە ھەرەمدە سىرتىمۇ شۇنداق قىلىدىكەن، مەن مەسچىتنىڭ سىرتىدا شۇنداق قىلىدىكەن. واذكروا الله، شۇ. ولتكبروا الله على ما هداكم. نامازگاھقا بارغان قەدەر تەكبىر ئېيتىپ بارغانلىق رەسۇلۇللانىڭ ھەدىسلىرىدە بار. لېكىن مەسچىتتە تۇرۇپ، شۇ نامازگاھتا تۇرۇپ، تەكبىر ئېيتىش ئېيتماسلىق، ئەمدى بايا تۇرغاندىن، ئادەم جۇغلاشقان يەر، تەكبىر ئېيتىپ تۇرغانلىق ئايەتنىڭ نۇسخا مەزمۇنىغا ئەڭ يېقىن. الباب التاسع في سجود القرآن، سۈجۇد تىلاۋە بولغان چاغدا سەجدە قىلىدىغان ئايەتلەر توغرىسىدا دەيلى. والكلام في هذا الباب ينحصر في خمسة فصول. بەش پەسىل بار بۇنىڭ مۇناسىۋەتلىك. بىرىنچى، حكم السجود. بۇ ۋاجىپمۇ ياكى سۈننەتمۇ، مەسىلەن. مۇشۇ ئايەتلەر ئوقۇغان چاغدا سەجدە قىلىش. وفي عدد السجدات التي هي عزائم. سەجدە قىلىدىغان ئايەتلەر نەچچە؟ يەنى سەجدە قىلىشقا بۇيرۇلغان ئايەتلەر، سۈننەت بولسۇن، ۋاجىپ بولسۇن، ئىشقىلىپ بۇيرۇلغان ئايەتلەر. يەنى التي يسجد لها. يەنى سەجدە قىلىدىغان. ئەزىمە دېگەن بۇيرۇق. كەسكىنرەك بۇيرۇغان مەنە بىلدۈرىدۇ. وفي الأوقات التي يسجد لها. ئۇنى قانداق ۋاقىتلاردا سەجدە قىلىدۇ ئۇنىڭغا؟ مەسىلەن، بەزى ۋاقىتلار ۋاقتى نەھي، ئەمما ۋاقتى نەھيدىمۇ قىلامدۇ، تەھارەتسىز ھالەتتىمۇ قىلامدۇ، جامائەت بىلەن ناماز ئوقۇغاندا ياكى يالغۇز ئوقۇغاندىمۇ يا باشقىنىڭكىنى ئاڭلىغاندا قىلامدۇ دېگەندەك تالاش. وعلى من يجب السجود، كىمگە ۋاجىپ بولىدۇ؟ تەھارىتى يوق ئادەمگىمۇ، ئاڭلىغۇچىمۇ، ئوقۇغۇچىغىمۇ دېگەندەك. وفي صفة السجود، سەجدە قىلىشنىڭ قانداق بولىدىغانلىقىدىمۇ. تەكبىر چۈشۈرۈپ، ئاندىن سەجدە قىلىپ، ئاندىن ئۇنىڭ سۇبھاناللا دەپ نەرسە ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن سالام بېرىپ، تەشەھھۇدتا ئولتۇرامدۇق ياكى شۇنداقلا قىلىپ قويساق بولامدۇ؟ فأما حكم سجود التلاوة، ئەمدى ھۆكمىگە كەلسەك، فإن أبا حنيفة وأصحابه قالوا هو واجب. ئىمام ئەبۇ ھەنىفە ۋە شاگىرتلىرى شۇ سەجدە ئايىتىنى ئوقۇغان چاغدا سەجدە قىلىۋېتىش ۋاجىپ دەپ قارىدى. وقال مالك والشافعي، ئىمام ئەھمەدمۇ بىللە بۇنىڭ بىلەن، هو مسنون وليس بواجب، بۇ سۈننەت، ۋاجىپ ئەمەس دەپتۇ. وسبب الخلاف اختلافهم في مفهوم الأوامر بالسجود والأخبار التي معناها معنى الأوامر بالسجود. بۇ يەردە تالاش تارتىشنىڭ سەۋەبى سەجدە قىلىڭ دەپ كەلگەن بۇيرۇقلارنى چۈشىنىشتە. يەنە سەجدە قىلىشقا بۇيرۇشنىڭ مەنىسىگە يېقىنلىشىپ قالغان، مۇنداق خەۋەر قىلىنغان ئەھۋاللاردا قانداق ئۇقۇم ئالىمىز بۇنى؟ بىزنىمۇ بۇيرۇۋاتامدۇ ياكى بۇرۇنقىنىڭ مۇنداق گېپىنىڭ ۋەقەلىكىنى بايان قىلىپ بېرىۋاتامدۇ دەپ مانا ئىختىلاپلىشىپ قالدى. مثل قوله تعالى: إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبكيا. دېمەك، ئاشۇ بىر نېمىنىڭ سۈپىتىنى دەۋاتىدۇ. مۇنداق قىلىدۇ بۇ، بۇلار دەپ، ھە؟ يەنى خروا خەۋەر. خەۋەر ھازىر. خروا سجدا، مۇنداق قىلىدىغان خەق دېمەكچى. هل هي محمولة على الوجوب أو على الندب؟ مۇشۇ خەۋەرلەر ياكى خەۋەردىن دا سىز مۇنداق قىلىڭ دېگەندەك مەزمۇن چىقىدىغان مۇشۇ ئايەتلەرنىڭ ئۇقۇمى سىلەرمۇ سەجدە قىلىڭ دەپ بۇيرۇغانلىقنى ۋاجىپلىق ھالەتتە بىلدۈرەمدۇ يا مۇستەھەبلىكنى كۆرسىتەمدۇ؟ يەنى ئۇلار مەدھىيىلىدى. بۇ مۇنداق سەجدىگە بارىدىغان، مۇنداق قىلىدىغان خەق دېگەندىكىن، سىلىمۇ ئۇنداق قىلساڭ سىلىگىمۇ ياخشى دېگەنلىك بولامدۇ ياكى بۇ سەنمۇ شۇنداق قىلىشىڭ كېرەك دەپ ۋاجىپلىقنى بىلدۈرەمدۇ؟ دېدى. ھەجۇلاش، ھە. فأبو حنيفة حملها على ظاهرها من الوجوب. ۋاجىپ دەپ، ئەينەن شۇ بۇيرۇق بولغاندىكىن ۋاجىپ دەپ قارىدى. يەنى بۇيرۇققا مۇناسىۋەتلىك ئەمدى ئايەتلەر بار. فما لهم لا يؤمنون، ھە؟ وإذا قرئ عليهم القرآن لا يسجدون دېگەن بۇ بىر زەم ئەمدى. زەم بولغاندىكىن ۋاجىپنى تەرك قىلىشقا زەم بولىدۇ. يەنە فاسجدوا لله واعبدوا. إنما يؤمن بآياتنا. ھە، مۇشۇ ئايەتمۇ بار مەسىلەن. دېمەك، بۇ خۇددى ئەمدى مۇشۇ سەجدە قىلىشتىن ئىمان بولمىسا مۇشرىككە ئوخشاپ قالىدىغاندەك مۇنداق بىر تەسۋىرلىدى. ومالك والشافعي وأحمد مۇ بار بۇ بىلەن اتبعا دەپتۇ، اتبعوا في مفهومها الصحابة إذ كانوا هم أقعد بفهم الأوامر الشرعية. بۇلار ئەمدى مۇشۇ ئايەتنى چۈشىنىشتە، سەجدە قىلىشقا مۇناسىۋەتلىك، سەجدە قىلغان ئەھۋالنى ھېكايە قىلغان، مەسىلەن، سەجدىگە بۇيرۇق قىلغان مۇشۇ ئايەتنى چۈشىنىشتە ساھابىلەرنىڭ چۈشىنىشىگە ئەگەشتى. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى ئۇلار شەرئىي بۇيرۇقلارنى چۈشىنىشتە ئەڭ چوڭقۇر چۈشىنىدىغانلىقى دەيدۇ. وذلك أنه لما ثبت أن عمر بن الخطاب قرأ السجدة يوم الجمعة فنزل وسجد وسجد الناس، فلما كان في الجمعة الثانية وقرأها تهيأ الناس للسجود فقال: على رسلكم، إن الله لم يكتبها علينا إلا أن نشاء. مۇشۇ رىۋايەت تايىنىپتۇ. ئۆمەر ئىبن خەتتاب سەجدە ئايىتىدىن بىرنى ئوقۇپتۇ جۈمە كۈنىدە. قايچا مۇنبەردىن چۈشۈپلا سەجدە قىپتۇ. جامائەتمۇ سەجدە قىپتۇ. ئىككىنچى جۈمەگە كەلگەن چاغدا يەنە شۇ ئايەتنى ئوقۇپتىكەن، جامائەت سەجدە قىلىشقا تەييارلىنىپتۇ. تەييارلانسا، توختاڭلار، على رسلكم. إن الله لم يكتبها علينا. ئاللا تائالا بىزگە سەجدە قىلىشنى ۋاجىپ قىلمىغان. خالىساق سەجدە قىلساق بولىدۇ، دەپتۇ. قالوا وهذا بمحضر الصحابة. بۇلار ئەمدى جۇمھۇر ساھابىلەرنىڭ توپلاشقان جايىدا مۇشۇنداق دېدى. ساھابىلەر ھەممىسى گەپ قىلماي تۇردى، ئېتىراز بىلدۈرمىدى. بۇ مۇستەھەبلىكنى بىلدۈرىدۇ مانا سۈننەتلىكنى. فلم ينقل عن أحد منهم خلاف. ھېچقايسى بۇنىڭغا ئېتىراز بىلدۈرگەنلىكى بىزگە يېتىپ كەلمىدى. وهم أفهم بمغزى الشرع. ھالبۇكى ئۇلار شەرىئەتنىڭكى مۇراد مەقسىتىنى ئەڭ ياخشى چۈشىنىدىغانلار. مەسىلە بار. مەسىلەن، مۇشۇنى ئۆمەردىن كىم رىۋايەت قىلغان؟ ئۇرۋە رىۋايەت قىلغان. ئۇرۋە ئاندىن لم يدرك عمر دەپ. ھازىر مەسىلە ئەمدى ما مۇشۇ ھەزرىتى ئۆمەرنىڭ ئىشىغا تاياندى ئەمەسمۇ جۇمھۇر؟ تايانغان ھەزرىتى ئۆمەرنىڭ مۇشۇ ۋەقەلىكى كىم رىۋايەت قىلغان؟ ئۇرۋە ئىبن زۇبەير. دېسە، ھەنەفىي مەزھەپتىكىلەر ئۇرۋە، ئۇ ھەزرىتى ئۆمەر بىلەن ئۇچرىشىپ نېمە قىلىپ باقمىغان تۇرسا، بۇ قانداق رىۋايەت قىلدى؟ دېمەك، بۇ بەكلا مۇرسەل بولۇپ كەتتى بۇ. ئاجىزلاشتۇرماقچى بۇ رىۋايەت. رىۋايەتتە مەسىلە بار چىقىدۇ. وهذا إنما يحتج به من يرى قول الصحابي إذا لم يكن له مخالف حجة. ھە، بۇنى ئەمدى ئاشۇ مۇرسەل بولماي، سەھىھ سەنەد بىلەن كەلگەن ئەھۋالدا كىم دەلىل قىلىپ كۆرسىتىدۇ؟ قەۋلى ساھابى، مەسىلەن، ئۇ مۇئارىز كەلمىگەن ھالەتتە قەۋلى ساھابى ھۆججەت دەپ قارىغانلار شۇنى نېمە قىلدى. ئەمەلىيەتتە قەۋلى ساھابىنىڭ ھۆججەت، ھۆججەت ئەمەسلىكىدە ئىختىلاپ بار ئۇسۇل فىقىدا. كۆپچىلىك ئالىملار ھۆججەت ئەمەس دەپ قارايدۇ. دېمەك، ھۆججەت ئەمەس دەپ قارايدىغانلار بۇنى ئەكەلمەڭ دەيدۇ. چۈنكى بۇ دەلىلگە يارىمايدۇ. سەنەدتە كاشىلا چىقىرىپ قالسا تېخىمۇ. وقد احتج أصحاب الشافعي في ذلك بحديث زيد بن ثابت رضي الله عنه أنه قال: كنت أقرأ القرآن على رسول الله صلى الله عليه وسلم فقرأت سورة الحج فلم يسجد ولم نسجد. ئىمام شاپىئىنىڭكى شاگىرتلىرى ياكى شاپىئىي مەزھەپتىكى ئالىملار مۇشۇنىڭغا تايىنىپتۇ. لېكىن بۇ رىۋايەت سەھىھمۇ يا سەھىھ ئەمەسمۇ؟ ئەمدى ھەنەپىي مەزھەپتىكىلەر بۇنىڭ نېمە دەپ جاۋاب بېرىشى مۇمكىن؟ بۇ سەجدە ئايىتى ئەمەس. بۇ بىر. سۈرەتۇل ھەج ئىككى ئايەتى بار. ئىككى ئايەتنىڭ بىرسىدە سەجدە قىلمىدى، ئىككىنچىسىدە دەيدىغان تالاش تارتىش بار. ئەمما ئىككىنچىسى ياق، ئۇنداق ئەمەس دەپ دېيىشى مۇمكىن. يەنە بىرسى، دەرھال شۇ چاغلا سەجدە قىلىش كېرەك ئەمەس. بەلكى رەسۇلۇللا ئۆيگە چىقىپ قىلغان بولغىيتتى. مۇنداق. ھە، ھەنەپىي مەزھەپتە ئىككىنچىسىنى ئالمايدۇ. يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا. شۇنى ئالمايدۇ. وكذلك أيضا يحتج لهؤلاء بما روي عنه صلى الله عليه وسلم أنه لم يسجد في المفصل. مۇنداق بىر رىۋايەت كەپتىكەن. ئۇ ئىبن ئابباستىن رىۋايەت قىلىنغان بولۇشى مۇمكىن. رەسۇلۇللا مۇفەسسەلدە سەجدە قىلىپ باقمىغان دەپ. زەئىپ. ئىبن ئابباس رىۋايەت قىلغان. مۇفەسسەل، قاسىرە دېسە بەزى قافتىن، بەزى ھۇجراتتىن تارتىپ ئاخىرغا قەدەر. يا شۇ قاف يا ھۇجراتتىن باشلايدۇ دەيدۇ. قاف يا ھۇجراتتىن ئىككى خىل قاراش بار. دېمەك، ئەنە ئۇنىڭ ئۈچكە بۆلۈپ، مۇفەسسەلنىڭ تۇۋاللىرى، ئورتانلىرى، نېمىلىرى دەپ، يا بۇنداق ئۈچكە تەقسىم قىلىدۇ. نېمە ئۈچۈن مۇفەسسەل دەپ ئاتالغان؟ چۈنكى ھەر ئايەت قىسقىسىغا يەتكەچ بىر تۇرقى بار ئۇنىڭدا. ئايىتى بۆلۈنۈپ، بۆلۈنۈپ، بۇنداق پەسىل بولغان دېمەكچى. وبما روي أنه سجد فيها. يەنە تېخى رەسۇلۇللا سەجدە قىلغان دېگەن ھەدىسنىمۇ دەلىل قىلدى دەيدۇ. دېمەك، ما سەجدە قىلغان، قىلمىغان دېگەننى ما بىر قاراشتىكىلەر دەلىل قىلىپ تۇرۇپتۇ. قانداق دېسە، لأن وجه الجمع بين ذلك يقتضي ألا يكون السجود واجبا. دېمەك، بىر قېتىم سەجدە قىلدى، يەنە بىر قېتىم قىلمىدى دېگەن ئىككىسىنى جۇغلىساق نېمە چىقىدۇ؟ ۋاجىپ ئەمەس دېگەن گەپ چىقىدۇ. ئەمەلىيەتتە، سەجدە قىلمىدى دېگەن ئىبن ئابباسنىڭ ھەدىسى ئاجىز. ما سەجدە قىلدى دېگەن ئەبۇ ھۇرەيرىنىڭ ھەدىسى سەھىھ بۇخارىيدا بار. مۇتتەپەقۇن ئەلەيھ. بىر ئەل-بارامۇ بىر ساھابە ئەبۇ ھۇرەيرە بىلەن ناماز ئوقۇسا، ئەبۇ ھۇرەيرە شۇ ئىنشىقاق ياكى مۇشۇ مۇفەسسەلدە سەجدە قىلىدىكەن. سەجدە قىلغاندىكىن، ۋاي، بۇ سەجدە قىلدىڭغۇ دېسە، ما رەسۇلۇللا مۇنداق ئىنشىقاق، يەنى نەجم، مۇنداق ئۈچ سۈرىدە نېمە قىلغىنىنى كۆرگەن، رەسۇلۇللا بىلەن ئۇچراشقان قەدەر ما سەجدە قىلىۋېرىمەن، قانداق دەپتىكەن. يەنى كېيىن بۇ سەھىھ بۇخارىي مۇتتەپەقۇن ئەلەيھ ھەدىس. ئۇنداق بىر ئاجىز نەرسىنى ئەكېلىپ بۇ ئىككىسىنى قوشۇۋەتتى. ئەبۇ ھۇرەيرىنىڭ مۇتتەپەقۇن ئەلەيھ. لا أزال أسجد حتى ألقاه دەپ. قانداق دېسە، وذلك بأن يكون كل واحد منهم حدث بما رأى. چۈنكى ئۇ ما سەجدە قىلغىنىنى كۆرۈپ رىۋايەت قىلدى. ما سەجدە قىلمىغىنىنى كۆرۈپ رىۋايەت قىلدى. من قال إنه سجد ومن قال إنه لم يسجد. ئىككىلىسى توغرا. بۇنداق جەم قىلساق مۇستەھەب دېگەن گەپ چىقىدۇ دەپ تۇرۇپتۇ. ئەمەلىيەتتە، زەئىپنى مانا قايرىپ قويۇڭ، مۇتتەپەقۇن ئەلەيھ ھەدىس بولغاندىكىن مۇشۇنى ئېلىڭ دېسە بولىدۇ. وأما أبو حنيفة فتمسك في ذلك بأن الأصل هو حمل الأوامر على الوجوب والأخبار التي تتنزل منزلة الأوامر. دېمەك، ئەمدى ئەبۇ ھەنىفە چىڭ تۇرۇۋاپتۇ. بۇيرۇق كەلدى، مەسىلەن، فاسجدوا، واعبدوا دەپ. مۇشۇ بۇيرۇقلار ۋاجىپلىقنى بىلدۈرىدۇ. ئاندىن ھېلىقى خەۋەرلىمۇ، ئاي، مۆمىن بەندىلەر مۇنداق سەجدە قىلىپتۇ، يا پەيغەمبەرلەر مۇنداق قىلىپتۇ دەپ كەلگەن مۇشۇ خەۋەرلەر، ئېنىق سەجدە قىل دېمىسىمۇ، خەۋەرلىمۇ، ئاشۇ سەجدە قىل دېگەن بۇيرۇقنىڭ ئورنىغا قويۇلىدىغان شۇ دەرىجىلىك خەۋەرلەر بۇ دەيدۇ. وقد قال أبو المعالي. ئەبۇل مائالى كىم مۇشۇ يەردە؟ ئابدۇلمەلىك ئىمامۇل ھەرەمەين. ئىمامۇل ھەرەمەين ئەل-جۇۋەينى. ئىمام غازالىنىڭ ئۇستازى نىسابۇرى. بۇ نىسابۇردا يېتىشكەن ئالىم بولۇپ، مەككىگە كېلىپ 4 يىل مۇجاۋىر ئىستىقامەت قىلىپ تۇرۇپتىكەن. ئاندىن كېيىن ئۇ يەردە ئەمدى جىق كىتابنى يېزىپ، تۈزۈپ، مەسىلەن، شاپىئىي مەزھەپنىڭ پۈتۈن خۇلاسىلەر ھەممىنى زادى. بولۇپمۇ مۇشۇ ئىمام شاپىئىدىن كەلگەن كىتابنى، مۇزەنى، بۇۋەيتىنىڭ كىتابىنى خۇلاسىلاپ، ئەن-نىھايە فى تەھرىر مەزھەب دەپ كىتاب يازغان. شاپىئىي مەزھەپنىڭ خۇلاسىسى شۇ. ئۇنىڭدىن باشقا ئەمدى ئىختىلاپۇل ئۇلىمادىن ئەل-ئەسەرى فىل خىلاف دېگەن كىتاب بار، ئەل-بۇرھان فى ئۇسۇل فىقھ، ئەل-ئىرشاد فى ئۇسۇل فىقھ. يەنى ئۇسۇلى دىندا جىق كىتابلىرى بار. ئىلمىي كالامدا، ئۇسۇلى دىندا كىتابى بار. نېمە ئۈچۈن ئەمدى بۇ يەردە بۇ شاپىئىي مەزھەپنىڭ ئالىمىنىڭ گېپىنى ئەكەپ قويدى بۇ مالىكى، يەنى ئىبن رۇشد؟ بەلكى بۇ ھېلىقى فىقھىل خىلاپتا يازغان، فىقھى مۇقارەنە يازغان ئەسەرى دېگەن كىتابنى ئالغان بولۇشى مۇمكىن. يەنە بىر ئېھتىماللىق، ئىسپانىيەدىن ھېلىقى ئىشبىلىيە دېگەن شەھەردىن ئابدۇلھەق ئىشبىلى دەپ ئالىم بار. تامام، ئۇنىڭ ئەمدى فىقھى مۇقارەنىلىرى بار، چوڭ ئالىم. شۇ نېمىگە بارغان ۋاقىتتا ھەرەمگە ئولتۇرۇپ، ئەمدى بەزى بىر فىقھدىكى مەسىلىلەرنى مۇباھىسە قىلىشىپتىكەن. ئۇنى ئەمدى يېزىپ قالدۇرۇپتىكەن بۇ. بەلكى شۇنىڭدا قالدۇرغان بولسا، بۇ مالىكىي مەزھەپتىكىنىڭ قولىغا شۇ يېتىپ بارغان بولۇشى مۇمكىن. شۇنىڭدىن نەقىل قىلغان ئېھتىمالى بار. إن احتجاج أبي حنيفة بالأوامر الواردة بالسجود في ذلك لا معنى له. بۇ مەنىسىزلىك دەپتۇ. بۇ قاتتىق تەنقىدلەۋېتىپتۇ. فإن، نېمە ئۈچۈن دېسە، فإن إيجاب السجود مطلقا ليس يقتضي وجوبه مقيدا وهو عند القراءة. مۇتلەق سەجدە قىل دېگەن گەپ، ھەر قېتىم ئوقۇغاندا سەجدە قىلىشىم كېرەك دېگەننى بىلدۈرمەيدۇ. يەنى قىرائەت ھەدىسى. قال ولو كان الأمر كما زعم. ئەمدى ئەبۇ ھەنىفە دېگەندەك بولىدىغان بولسا، لكانت الصلاة تجب عند قراءة الآية التي فيها الأمر بالصلاة. ھە، ناماز ئوقۇ دېگەن ئايەتنى ئوقۇپ قالساقلا ناماز ئوقۇش ۋاجىپ بولۇپ قالاتتى دەيدۇ. ھە. لېكىن بۇ گەپمۇ ئاجىز ئەمدى. بۇ گەپمۇ ئاجىز. ئۇنداق بولسا ئەجەب رەسۇلۇللا سەجدە ئايىتى ئوقۇغان سەجدە قىپتىكەن. كۆتۈرۈڭلار دەپ نۇرغۇن ئايەت ئوقۇغان. ناماز ئوقۇڭلار دېگەن ئايەتنى ئوقۇغان، ناماز ئوقۇمىغان دەيمەن. ناماز ئوقۇغان، سەجدە ئايىتىنى ئوقۇغان جايدا سەجدە قىلغان. بىز رەسۇلۇللانىڭ نېمىسىگە ئەگىشەمدۇق، كاللا بويىچىلا مۇنداق دەمدۇق بۇنى. وإذا لم يجب ذلك فليس يجب بالسجود عند قراءة الآية التي فيها الأمر بالسجود من الأمر بالسجود. بۇ دېمەكچى بولغىنى، ئۇنداق بولىدىكەن، ئاي سەجدە قىلغىن دەپ بۇيرۇغان ئايەتلەرنى ئوقۇغان چاغدا، ئاشۇ ئايەتتە سەجدە قىل دەپ بۇيرۇق بولغانلىقتىن، ئۇ چاغدا سەجدە قىلىش كېرەك ئەمەس. فيها الأمر بالسجود من الأمر بالسجود. ئاشۇ سەجدە قىلىشقا بۇيرۇق سەۋەبىدىن دەيدۇ. بۇيرۇق سەۋەبىدىن مۇنداق سەجدە قىلىش كېرەك ئەمەس. ولأبي حنيفة أن يقول. ئەمدى ما ئىنساپ جەھەتتىن ئىمام ئەبۇ ھەنىفىنىڭمۇ ۋەكىللىك قىلىپ بىر ئېغىزىدىن بىر ئۆزىنى قوغداپ قوياتتى ئىمام ئەبۇ ھەنىفە. مەنىسىلىك دېگەندەك گەپنى قىلغاندىكىن، ئەبۇ ھەنىفە مۇنداق دېسە قاملىشىدىغۇ دەپ. قد أجمع المسلمون على أن الأخبار الواردة في السجود عند تلاوة القرآن هي بمعنى الأمر. مۇسۇلمانلار سەجدە تىلاۋىتى ئايەتلىرىدىكى ئاشۇ خەۋەرلەرنىڭ ھەممىنى سەجدە قىلىڭلار دېگەن مەنىدە دەپ مۇنداق ئىتتىپاق كەلگەن. وذلك في أكثر المواضع. كۆپىنچە بەزى ئىختىلاپ بولسىمۇ ئىشقىلىپ ئىتتىپاق بار بۇنىڭدا. وإذا كان ذلك كذلك. ئۇنداق بولىدىكەن، فقد ورد الأمر بالسجود مقيدا بالتلاوة. دېمەك، بۇ يەردە سەن مۇشۇ ئايەتنى ئوقۇساڭ، ئاندىن سەجدە قىلغىن دەپ بىر تەقيىد قىلىپ قويۇش بار بۇ يەردە. وورد الأمر به مطلقا. ئەمدى مۇتلەق كەلگەن يەرلىرىمۇ بار. مەسىلەن، اسجدوا دەپ مۇنداق. فوجب حمل المطلق على المقيد. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ مۇتلەقنىمۇ مۇشۇنى ئوقۇسىڭىز سەجدە قىلىۋېتىسىز دەپ مۇنداق باغلاپ قويىمىز. وليس الأمر في ذلك بالسجود كالأمر بالصلاة. ئۇ سىز دېگەندەك نامازغا بۇيرۇغانغا ئوخشىمايدۇ بۇ. چۈنكى الصلاة قيد وجوبها بقيود أخر. چۈنكى نامازنىڭكى ۋاجىپ بولۇشى يەنە باشقا قەيتلەر بىلەنمۇ باغلانغان. ۋاقىت مۇناسىۋەتلىك، قىبلىگە يۈزلىنىش، تاھارەت جىق گەپلەر بار. وأيضا فإن النبي صلى الله عليه وسلم قد سجد فيها، مانا. يەنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە سەجدە قىلغان. بىز رەسۇلۇللاغا ئەگىشىمىز. فبين لنا بذلك معنى الأمر بالسجود الوارد فيها. دېمەك، ئاشۇ سەجدە قىلىش ئارقىلىق ئاشۇ ئايەتتىكى سەجدە قىلىڭ دېگەن سۆزنى، ھە، مۇشۇ ئوقۇغان چاغدا سەجدە قىلىش دەپ كۆرسىتىپ بەردى، دېدى. فوجب أن يحمل مقتضى الأمر في الوجوب عليه. بۇنداق بولسا، شۇ ئايەتتىكى بۇيرۇقنىڭ تەقەززاسىنى ۋاجىپلىققا ئاپىرىمىز، دەيدۇ. ئەبۇ ھەنىفىنى قوغداپ قويۇپتۇ مانا. وأما عدد عزائم سجود القرآن. ئەزائىم مۇشۇ يەردە سەجدە قىلىشقا بۇيرۇلغان سەجدە ئايەتلىرى دەيمىز. فإن مالكا قال في الموطأ: الأمر عندنا أن عزائم سجود القرآن 11 سجدة ليس في المفصل منها شيء. دېمەك، مۇفەسسەلدە ئۈچ بارتى، بۇنى چىقىرىپلا 11 دەپلا تۇرۇپتۇ. وقال أصحابه: أولها خاتمة الأعراف. شاگىرتلىرى ئۇنى ھەممىنى بايان قىلىپ تۇرۇپتۇ بىر-بىرلەپ. ئەرافنىڭ ئەڭ ئاخىرقى ئايىتى دەيدۇ. وثانيها في الرعد عند قوله تعالى: بالغدو والآصال. وثالثها في النحل عند قوله تعالى: ويفعلون ما يؤمرون. ولله يسجد دېگەن. ورابعها في بني إسرائيل عند قوله تعالى، ئىسرادا: ويزيدهم خشوعا. وخامسها في مريم عند قوله تعالى: خروا سجدا وبكيا. سادسها الأولى من الحج. ھەجدە ئىككى سەجدە ئايىتى بار دەپ قارالغان ئەھۋالدا، تالاش تارتىش بولسىمۇ، بىرىنچى دەپ قارالغىنى شۇ دېمەكچى. يەنى بۇ ھەجنىڭكى 18-ئايىتى. عند قوله تعالى: إن الله يفعل ما يشاء. وسابعها في الفرقان عند قوله تعالى: وزادهم نفورا. وثامنها في النمل عند قوله تعالى: رب العرش العظيم. وتاسعها في ألف لام ميم تنزيل عند قوله تعالى: وهم لا يستكبرون. وعاشرها في صاد عند قوله تعالى: وخر راكعا وأناب. والحادية عشرة في حم تنزيل عند قوله تعالى: إن كنتم إياه تعبدون. وقيل عند قوله: وهم لا يسأمون. دېمەك، بۇنىڭدا ئىختىلاپ بولسىمۇ، مۇشۇ بىر ئايەتتە دېمەكچى. دېمەك، ساددا بىر يەردە بار دېمەكچى. يا ئۇنىڭدا، يا بۇنىڭدا. وقال الشافعي وأحمد: 14 سجدة، ثلاث منها في المفصل. دېمەك، ئانىڭغا مۇفەسسەلدىكى ئۈچنى قېتىپلا 14 دېدى. في الانشقاق وفي النجم وفي اقرأ باسم ربك. مۇشۇ ئۈچىدە دېدى. ولم ير في ص سجدة. ساد سۈرىسىدە سەجدە يوق دەپ قارىدى. لأنها عنده من باب الشكر. چۈنكى بۇ شۈكۈر بابىدىن. بۇ ئەييۇبنىڭمۇ؟ وقال أحمد: هي 15 سجدة أثبت فيها الثانية من الحج. يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا دېگەن ھەج سۈرىسىدىكى 77-ئايەتنىمۇ مۇشۇنىڭ ئىچىگە ساپتۇ. دېمەك، ئىمام ئەھمەدتە 15 دېگىنى بار، 14 دېگەن قاراشمۇ بار. وسجدة ص. سادنىمۇ كىرگۈزۈپتۇ. ئىمام ئەھمەد ئېھتىيات جەھەتتىن جىق نېمە قىلىدىغان بولغاچقا، ئېھتىماللىق ھەدىس كەلگەن بولسىمۇ قاچىدا شۇنى قېتىۋېتىپ، ھەممىنى توپلىغان. وقال أبو حنيفة: هي 12 سجدة. ئەبۇ ھەنىفە اثنتا عشرة ئەمەس، 14 دەيدۇ ھەنىفى مەزھەپتە. بۇنىڭدا مەزھەپ نەقلىسىدە خاتالىق بارمۇ يا؟ 14. 14، 14. دېمەك، ئىبن ئابدۇلبەر خاتالاشقان ئىكەن، بۇمۇ غاچچىلا ئايىغىدىن خاتالىشىپ كېتىپ قالغان گەپ. مذهب أبي حنيفة أنها 14 سجدة. مۇھەققىق تۇتۇپ قويۇڭلار، مۇسەننىپ شۇنداق كەتتى. ھىدايىنى قېچىپ ساقلىغان بولسا مۇنداق خاتالىق بولمايتتى. چۈنكى ھازىر مەسىلەن، مۇشۇ كۈللىيەدە بىر نەرسە يېزىش كېرەك بولۇپ قالسا، ئۇ مالىكىي مەزھەپتىن ھەنەپىي مەزھەپنىڭ قارىشىنى ئېلىشقا، شاپىئىي مەزھەپتىن ھەنبەلىينىڭ قارىشىنى ئېلىشقا يا مۇغنىدىن باشقا مەزھەپنىڭ قارىشىنى ئېلىشقا قەتئىي رۇخسەت قىلمايدۇ. ھەممە مەزھەپنىڭ ئۆزىنىڭ كىتابىنى ئالىسە دەيدۇ. ئۆزىنىڭكىدە ئالمىسا ھېساب ئەمەس. ھەنەپىي مەزھەپنىڭ كىتابلىرى ئۆزىدىن ئالساق، ئىمام ئەبۇ ھەنىفە 14 سەجدە بار دەيدۇ. لېكىن 14 سەجدە ما ئىمام شاپىئىي، ئەھمەد دېگەن 14 بىلەن بىرەر نېمىدە ئوخشىماي قالىدىغان يېرى بار. مەسىلەن، ساد بىلەن ھەجنىڭ ئىككىنچى ھېلىقى ئايىتىدە ئىختىلاپ بار. ھەنىپىي مەزھەپتە ساددىكىسى سەجدە دەيدۇ. لېكىن ھەجدىكى ئىككىنچى ئايەت سەجدە ئەمەس دەيدۇ. باشقىلار سەجدە دەيدۇ. وقال الطحاوي: وهي كل سجدة جاءت بلفظ الخبر. ئەمدى ئىمام تاھاۋى بۇنىڭدا ئومۇمىي قائىدىسىنى كۆرسىتىپ بېرىپ، خەۋەر مەنىسى كەلگەن سەجدىنىڭ ھەممىسى شۇ دەيدۇ. ئاشۇلارغا ئوخشاش سەنمۇ سەجدە قىل دېگەندەك بىر بۇيرۇق بار دېمەكچى. والسبب في اختلافهم اختلاف في المذاهب التي اعتمدوها في تصحيح عددها. بۇ يەردە ئىختىلاپنىڭ سەۋەبى، سەجدە ئايىتىنىڭ سانىنى بېكىتىشتىكى ئاساسلانغان خەۋەرلەرنى سەھىھ ئەمەس دەپ قاراشتا دەيدۇ. وذلك أن منهم من اعتمد عمل أهل المدينة. ئىمام مالىكقا ئوخشاش مەدىنە، عمل أهل المدينة ھۆججەت دەپ قارىغانلار بار. ومنهم من اعتمد القياس ومنهم من اعتمد السماع. بەزىلەر قىياسنى ئاساس قىلغانلار بار، شۇنداقمۇ؟ بەزىلەر ھەدىسكە تايانغانلار بار، قىياسنى ھېساب قىلماي. أما الذين اعتمدوا العمل فمالك وأصحابه. مەدىنىلىكنىڭ قىلغان ئىشىنى ئاساسلانغانلار ئىمام مالىكلار. وأما الذين اعتمدوا القياس فأبو حنيفة وأصحابه. ئىمام ئەبۇ ھەنىفە قىياس قىلىپ، مۇشۇ خەۋەر ھالىتىدە مۇنداق كەلگەنلا بولسا، مۇشۇ تۈرلۈك ئايەتلەرنى ھەممىنى بىر قاتاردا سانايمىز دەپ قارىغان. بۇ بىر خىل قىياس. لېكىن سەجدە ئايەتلىرىنى بېكىتىشتە، قايسى قايسى دەپ نېمە قىلىشتا، سانىنى بېكىتىشتە، ئەلۋەتتە، ھەدىسلىككە تايىنىدۇ. وذلك أنهم قالوا وجدنا السجدات التي أجمع عليها جاءت بصيغة الخبر. سەجدە ئايىتىمۇ ئايەت ئەمەس بولسا، ئايىتى دەپ ھەممە ئىتتىپاق كەلگەن سەجدە ئايەتلىرىنى قارىساق، ھەممىسى خەۋەر مەنىسى كەلگەن. ئۇ بولسا سجدة الأعراف والنحل والرعد والإسراء ومريم وأول الحج والفرقان والنمل وألف لام ميم تنزيل. سۈرە سەجدە. فوجب أن تلحق بها سائر السجدات التي جاءت بصيغة الخبر. ئۇنداق بولغاندىكىن، بۇ ھەدىس كەلمىگەن ئەھۋالدىكى مۇشۇ خەۋەر مەنىسى كەلگەن ئاشۇلارنىمۇ شۇنى قېتىۋېتىمىز. ساد، ئىنشىقاق، ھە؟ خەۋەر مەنىسى كەلگەننى ئاشۇنى قېتىۋېتىمىز. نېمە ئۈچۈن؟ مانا بىز ئىتتىپاق كەلگەن. ھەممەيلەن زادى سەجدە بار مۇشۇنىڭ دەيمىز. ئەمدى بۇ سەجدە بار دېگەنگە ئايەت مۇشۇنىڭغا ئوخشاش خەۋەر مەنىسى كەلگەننى مۇشۇنى قاتىمىز دەيدۇ. ھە، باشقىلار سادنى ئىنشىقاقنى قاتمايدىغانلار بار ئەمەسمۇ؟ ويسقط ثلاثة جاءت بلفظ الأمر. بۇيرۇق ھالىتىدە كەلگەن شۇ ئايەت چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. والتي في والنجم وفي الثانية من الحج وفي اقرأ باسم ربك. شۇ چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. لېكىن ئىقرادىمۇ ھەنىپىي مەزھەپتە سەجدە باردۇ. دېمەك، 12 دېگەن ئاساستا مۇشۇنىڭمۇ خاتالىشىشلىق ھازىر. 12 دېگەنگە قىلدىغۇ ھازىر. ئاشۇنىڭ خاتالىشىشلىق. ۋەننەجمىدە بەلكى ھەنىپىي مەزھەپتىمۇ سەجدە بار دەيدۇ. ھە، بار. چۈنكى مۇفەسسەلدە ئۈچىدە بار دېدىغۇ. ئىنشىقاق، ۋەننەجم، ئىقرا. شۇ ھەنىپىي مەزھەپتە شۇ ھەجنىڭ ئىككىنچى. ھە، ئىككىنچىسىلا ئەمەس دەيدۇ. وأما الذين اعتمدوا السماع فإنهم صاروا إلى ما ثبت عنه صلى الله عليه وسلم من سجوده في الانشقاق وفي اقرأ باسم ربك وفي النجم. دېمەك، مۇشۇ يەردە ھازىر ھەنىپىي مەزھەپنى قوشۇۋەتتى. ھەنىپىي مەزھەپ مۇشۇنىڭدا سىماغا تايىنىپ، ئىنشىقاقتا، نەجمىدە، ئىقرادا بار دېگەنتى. ئەمەلىيەتتە ئەسلى خاتا ئۆتۈپ كەلگەنلىكتىن ھازىر خاتا ئويلاپ مۇنداق تەھلىل قىلدى. خرج ذلك مسلم مانا. ئەبۇ ھۇرەيرىنىڭكىنى مۇسلىم ئەمەس، مۇتتەپەق ئەلەيھى ھەدىس بۇ. وقال الأثرم، ئەثرەم ئىمام ئەھمەدنىڭ شاگىرتى. ئەبۇ يۈسۈفقە ئوخشاش، مۇھەممەد ئىبن ھەسەن مەسىلەن، شۇلارغا ئوخشاش. ياكى مانا ئىمام مالىك نىسبەت ئىبن قاسىم، سەھنۇن، ئەشھەب دېگەندەك. سۈنەن دېگەن كىتابى بار. بەزىدە روى الأثرم في سننه دەپ چىقىدۇ، مۇغنىنى كۆرسەڭلار كۆپىنچە. سئل أحمد كم في الحج من سجدة؟ ھەج سۈرىسىدە قانچە سەجدە ئايىتى بار دەپ سورالغان چاغدا ئىككى سەجدە ئايىتى بار دېدى. وصح حديث عقبة بن عامر عن النبي صلى الله عليه وسلم أنه قال في الحج سجدتان. ئۇقبا ئابىرنىڭ مۇشۇ ھەدىسىنى سەھىھ دەپ قاراپتۇ. وهو قول عمر وعلي. ئەمەلىيەتتە سەھىھ ھەدىسمۇ مۇشۇ؟ ھە. قال القاضي، كىم قاضى؟ ابن رشد. خرجه أبو داود. وأما الشافعي فإنه إنما صار إلى إسقاط سجدة ص لما رواه أبو داود عن أبي سعيد الخدري رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قرأ وهو على المنبر آية السجود من سورة ص فنزل وسجد، فلما كان يوم آخر قرأها فتهيأ الناس للسجود فقال: إنما هي توبة نبي، ولكن رأيتكم تشيرون للسجود فنزلت فسجدت دەپتۇ. دېمەك، رەسۇلۇللا مۇشۇ رىۋايەتتە ھازىر ساد سۈرىسىدىكى خر راكعا وأناب دېگەن ئايەتنى ئوقۇپ سەجدە قىپتىكەن. ئىككىنچى قېتىمدا سەجدە قىلماي دەپ تۇرسا، جامائەت ھەممىسى رەسۇل ئۆتكەن سەجدە قىلىمىز، سەجدە قىلىمىز دەپ تەييار بولۇپ، ھەممىسى سەجدە تەييار بولغان ئىكەن. رەسۇلۇللا ئەمدى سەجدە قىلىپ تەييار دەپ، جامائەتمۇ تەييارلىق قىلدى دەپ سەجدە قىلىۋېتىپتۇ. كېيىن بۇنىڭدا سەجدە قىلمايتتۇق، چوقۇم قىلىشىمىز كېرەك ئەمەستى. بۇ ئەمدى بىر پەيغەمبەرنىڭ تۆۋە قىلغانلىقىنىڭ ۋەقەلىكىنى سۆزلەپ بېرىۋاتقان ئايەت. لېكىن سىلەر ئەمدى سەجدىگە تەييارلىنىپ قالغانلىقىڭدا، مەن مۇشۇ بۇمۇ كەلگەن يەر دەپ سەجدە قىلىۋەتتىم دېمەكچى. رىۋايەتتە تەشەننەزتۇممۇ؟ شۇنداقراق بىر ئىبارە بار. تەشەززەنتۇممۇ، تەشەننەزتۇممۇ، يەنى بۇ يەردە مەنىسىلا نۇقتا، يەنى تەھەييەتۇم للسجود دېمەيتتى. تشيرون دەپ قوياتتى، ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. يەنى سىلەر سەجدىگە تەييارلىق قىلىپ قالدىڭلار، شۇڭا مەنمۇ چۈشۈپ قېلىۋەتتىم دەپ. وفي هذا ضرب من الحجة لأبي حنيفة. مانا مانىڭدا ئەبۇ ھەنىفىگە بىر خىل دەلىل بار دەيدۇ. في قوله وجوب السجود، بوجوب السجود. سەجدە قىلىش، مۇشۇ سەجدە ئايەتلىرىنى ئوقۇغان چاغدا ۋاجىپ دېگەنگە سەل دەلىل بولۇپ قالىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ما ئايەتتە سەجدە قىلمايتتۇق، بۇ تەۋبەتى نەبىيتى ماۋۇ، ئانىڭدا قىلتۇق دېدىغۇ. دېمەك، باشقىلىرىدا بۇ تەۋبەتى نەبىي ئەمەس، ئۇنى سەجدە قىلىدىغان ئايەتلىكتە دېمەكچى. فوجب أن يكون حكم التي انتفت عنها العلة بخلاف التي ثبت لها العلة. دېمەك، ما ئايەتتە ئۇ ئىللەت بولمىغاندىكىن، ئىللەت بولغان ئايەتلەر سەجدە قىلىش كېرەك دېگەن گەپ چىقىدۇ. مانىدا سەجدە قىلمىساقمۇ بولاتتى دەپ، رەسۇلۇللا تەييارلىنىپ قاپتۇ، سەجدە قىلىۋېتەي دەپ قىلىۋەتتى. لېكىن ئالدىچۇ قىلمىساق بولمايتتى دېگەن گەپ چىقىدۇ دەيدۇ. لېكىن بۇ گەپنىڭ ئۆزىدىن سۈرە سادتىكىسى ئەمەس. ئەمەس دېگەن گەپ چىقىدۇ. ھەنەفىگە. لېكىن ھەنەفىي مەزھەپ سۈرە سادنى سەجدە قىلغان. نېمە ئۈچۈن رەسۇلۇللا سەجدە قىلغان؟ ئىككى قېتىم بولسۇن قىلغان. ئالدىنقى كۈن. تەييارلىق قىلغان بولسۇن، نېمە قىلغان بولسۇن، ئىككى قېتىم سەجدە قىلغان دەپ تۇرۇۋالىدۇ. دېمەك، بۇ سەجدە قىلمىساقمۇ بولىدۇ دېگەنلەر، ئۆزى رەسۇلۇللا ئىككى قېتىم سەجدە قىلدىغۇ ئەينەن. بۇ رەسۇلۇللا ئىككى قېتىم سەجدە قىلدى دەپ تۇرۇپ، قىلمىساقمۇ بولىدۇ دېگىنىڭ غەلىتىغۇ دەپ مۇنداق ئېيتىلىدۇ. ئەمەلىيەتتە ۋاجىپلىقنى بىلدۈرمەيدۇ دېسە، ئۇ جايىدا، توغرا. وهو نوع من الاستدلال وفيه اختلاف. بۇنداق شەكىلدىكى دەلىل كەلتۈرۈش ئۇسۇلى، بۇنىڭدا ئىختىلاپ بار دەيدۇ. ئاقامدۇ مۇشۇ گەپ، ئاقمامدۇ؟ لأنه من باب تجويز دليل الخطاب. چۈنكى بۇ، ئاشۇ دەلىل خىتابنىڭ مەفھۇمۇل مۇخالەپە دېگەنما؟ مەفھۇم مۇخالەپەنى ئىناۋەتكە ئالغانلىقتىن كېلىپ چىقىدۇ. ئەمەلىيەتتە ھەنەفىي مەزھەپچۇ مەفھۇم مۇخالەپىنىڭ كۆپ قىسمىنى ئالمايدۇ. دېمەك، ھازىر سەن ئۆزۈڭ ئالمايدىغان دەلىلنى ئۆزۈڭ ئەكەلدىڭ. وقد احتج بعض من لم ير السجود في المفصل بحديث عكرمة عن ابن عباس خرجه أبو داود أن رسول الله صلى الله عليه وسلم لم يسجد في شيء من المفصل منذ هاجر إلى المدينة. مۇفەسسەلدا سەجدە يوقتى دەپ قارىغانلار، يەنى بۇ ئىمام مالىك دەيدۇ. 11لام دەپ تۇرۇۋالدىغۇ، بۇلار مۇشۇنى دەلىل قىلىپ تۇرۇۋالدى. رەسۇلۇللا مەدىنىگە ھىجرەت قىلغاندىن تارتىپ مۇفەسسەلدە سەجدە قىلىپ باقمىغان دەپ. قال أبو عمر وهو منكر. ھەدىس مۇنكەر دېمەكچى. نېمە ئۈچۈن دېسە، يەنى بۇ سەھىھ ھەدىسكە ئېنىق ھېلىقى زىت كېلىدىغان ھەدىس، نېمە؟ لأن أبا هريرة الذي روى سجوده في المفصل لم يصحبه صلى الله عليه وسلم إلا بالمدينة. ئىمام ئەبۇ ھۇرەيرە بەلكى ھىجرىينىڭ 7-يىللىرى مۇسۇلمان بولغان بولسا، ئۇ مەككىدە پەقەت بۇ بىللە بولۇپ باقمىغان. شۇ ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان چوقۇم ئاشۇ مەدىنىدە ھىجرەت قىلىپ بولغاندىن كېيىنكى ئەھۋال. ئۇنداقكەن، ئىبن ئابباسنىڭكى بۇ مۇنكەر. ئىبن ئابباس ئۇنىڭ ئۈستىگە رەسۇلۇللا ۋاپات بولغان چاغدا 13 ياش، 14 ياش بار. ئۇنداقكەن بەلكى بولمايدۇ. وقد روى الثقات عنه أنه سجد صلى الله عليه وسلم في والنجم. عنه دېگەندىن كىم مەقسەت؟ عن الرسول صلى الله عليه وسلم دېمەكچىمۇ؟ ھە، عن الرسول صلى الله عليه وسلم أنه سجد صلى الله عليه وسلم في والنجم. دېمەك، ئىبن مەسئۇد رىۋايەت قىلغانمىش. ۋەننەجمىدە. الحديث متفق عليه عن ابن مسعود أن النبي صلى الله عليه وسلم قرأ والنجم فسجد فيها. فسجد الناس كلهم. وسجد من كان معه. ھە، پەقەتلا بىر ئادەم سەجدە قىلماي، بىر ئالقانغا ئېشەك شېغىل يا تاشنى توپىنى ئېلىپلا پېشانىسى تەگكۈزۈپ، مۇشۇ يېتەرلىك ماڭا دەپتىكەن. كېيىن ئىبن مەسئۇدنىڭ ئاشۇ ھەدىسىدە، كېيىن ئۇ ئادەمنىڭ مۇشرىك ھالەتتە ئۆلتۈرۈلگەنلىكىنى كۆردۈم. بەزى رىۋايەتلەر مەككىدە ئوقۇغان چاغدا مۇسۇلمانلار، مۇشرىكلار ھەممىسى سەجدە قىلغان دەپ. وأما وقت السجود فإنهم اختلفوا فيه. ئەمدى سەجدىنىڭ ۋاقتىدىمۇ، مەسىلەن، كېچىكتۈرسەك بولامدۇ دېگەندەك، مەسىلەن، دەرھالمۇ دېگەندەك مۇنداق سەجدە قىلىش. فمنع قوم السجود في الأوقات المنهي عن الصلاة فيها. ئەمدى نامازغا ئوخشاتقان بىر نېمىسى بارمۇ بۇنىڭ؟ شۇنداقمۇ؟ نامازدىكى ئەڭ مۇھىم پائالىيەت نېمە ئىدى؟ سەجدە ئىدى، ئىككى سەجدە. نامازغا ئوخشىتىپ قالساق، بۇ ئاشۇ چەكلەنگەن ئۈچ ۋاقىت ياكى كەڭرەك ئېلىپ ئېيتساق بەش ۋاقىت بارغۇ، شۇ چاغدا ئۇنداق سەجدە قىلماي كېيىن قىلىمىز دېگەن. ئەبۇ ھەنىفە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ مەزھىپى مۇشۇ. على أصله في منع الصلوات المفروضة في هذه الأوقات. چۈنكى ئەبۇ ھەنىفىنىڭ قائىدىسىدە مۇشۇ ۋاقىتلاردا پەرز نامازلار ئوقۇلمايدۇ، شۇنداقمۇ؟ ھەتتا نەپلە، تەھىيەتۇل مەسجىدمۇ ئوقۇلمايدۇ. ومنع مالك أيضا ذلك في الموطأ. ئىمام مالىكمۇ بۇنى مۇۋەتتادا رىۋايەت قىلغان. لأنها عنده من النفل. چۈنكى بۇ نەپلە دائىرىسىگە كىرىپتى. مۇشۇنداق ئەھۋاللاردا، مۇشۇ ۋاقىتلاردا نەپلە ئوقۇشمۇ چەكلىنىپتى، دەپ ئۇمۇ چەكلىۋېتىپتۇ. يەنى چەكلەنگەن ۋاقىتلاردىن باشقىسىدا مۇشۇ سەجدە ئايىتىنى ئوقۇساڭ، سەجدە قىلىسەن، بولمىسا سەجدە قىلمايسەن. روى ابن القاسم عنه أنه يسجد فيها بعد العصر ما لم تصفر الشمس أو تتغير. ئىبن قاسىم عن الإمام مالكتىن بىر رىۋايەت قىپتۇ. ئەسىردىن كېيىن كۈن سارغىرىپ قالمىغان بولسا يا سەل قىزىرىپ قالمىغان بولسىلا سەجدە قىلساڭ بولىدۇ. نېمە ئۈچۈن ئەمدى بۇ يەردە چەكلەنگەن ۋاقىتتا سەجدە قىلىش ئۇنىمىدى ھازىر؟ چۈنكى سەھىھ ھەدىستە، مۇتتەپەقۇن ئەلەيھ، وحينئذ يسجد لها الكفار. بۇلار قارىنداش شەيتان، شۇنداقمۇ؟ وحينئذ يسجد لها الكفار دېگەنكەن، بۇ قارنى شەيتان چىقىدۇ دېگىنى، بەزى ئالىملار مۇنداق دەپتۇ. كۈن چىقىۋاتقان چاغدا شەيتانمۇ، مەسىلەن، كۈن تەرەپكە ئۆتۈپ مۇنداق موزىنى قىلىپ، نوپۇسى مۇنداق قارىساق ھېلىقى خۇددى قۇياش شەيتاننىڭ ئىچكى موزىنىغا ھېلىقى مۇنداق چىققاندەك كۆرۈنىدىغۇ، يىراقتىن قارىسا. يا بالىلار ئەھرامنى مۇنداق قول تۇتقاندا دېسىڭىز شۇ، شۇنىڭغا ئوخشاش. يا مۇنداق دېسەك ئاسان چۈشىنىمىز. شۇ چاغدا كاپىرلار، يا بۇرۇنقى بەلكى بەزى قەۋملەر، بەلكى كاپىرلار سەجدە قىلغان بولۇشى مۇمكىن. قۇياش سەجدە قىلغان، نېمە قىلغانلار. شەيتان مۇنداق موزىنى قىلىپ تۇرۇۋالسا، خۇددى شەيتاننىڭ ئۆزى كۆڭلىدە ئەمدى، مانا، مانا سەجدە قىلىۋاتقانلار، مانا سەجدە قىلىۋاتىدۇ، كۆردۈڭمۇ دەپ مۇنداق تۇرۇۋالغان بولىدۇ. شۇنداقمۇ؟ دېمەك، شەيتان ئەمدى تۇرۇۋالارمىش. قۇياشقا موزىنى مۇنداق ئۇدۇللاپ تۇرۇۋالسا، ئەمدى مۇسۇلمانلار سەجدە قىلسا، خۇددى بىر كۆرۈنۈشتە، بۇ ماڭا تازىم قىلىۋاتىدۇ، ماڭا سەجدە قىلىۋاتىدۇ دېگەندەك بىر كۆرۈنۈپ قالدى. شۇڭا بۇنداق چاغدا سەجدە قىلماڭلار دەپ، ئا ۋاقىتتا چەكلىنىشنىڭ سەۋەبى ماۋۇ. ئۇنداق بۇ سەجدىمۇ مانا ئىللەت بىر بولغاندىكىن، شۇ چاغدا سەجدە قىلساڭ، شۇ شەيتانغا سەجدە قىلغاندەك كۆرۈنۈپ قالىسەن. شەيتان بىزنىڭ دۈشمىنىمىز بولغاندىكىن، خوش قىلىدىغان ئىشنى قىلمايلى. وكذلك بعد الصبح، بامداتتىن كېيىن بولىدۇ دەپتۇ. ئىمام مالىكنىڭ بىر قارىشى. وبه قال الشافعي، ئىمام شافىئى ئەمدى نەپلى ئىبادەتنىڭ ئۇنداق سەۋەبى بار، ئىبادەت بۇنداق چاغ بۇلار تەھىيەتۇل مەسجىد بولۇپتۇ دەپ قارىغان بولغاندىكىن، بۇ بىر سەۋەبكە مۇناسىۋەتلىك، سەجدە ئايىتى ئوقۇپ قالدى، سەجدە قىلىۋېرىدۇ دەپتۇ. وهذا بناء على أنها سنة، وأن السنن تصلى في هذه الأوقات ما لم، دېمەك، ئۆزىنىڭ ئاشۇ قائىدىسىدە سۈننەت نامازلار، سەۋەبى بار ناماز ئوقۇلاتتى. ما لم تدن الشمس من الغروب أو الطلوع. يەنى كۈن چىقىۋاتقان يا پېتىۋاتقان يا شۇنىڭغا يېقىنلىشىپ قالغان ئەھۋال بولمىسىلا بولاۋېرەتتى دەيدۇ. بۇ بەزى تەپسىلاتلار بولۇشى مۇمكىن، لېكىن نورمالدا سەۋەبى بار سۈننەتلەر ئوقۇلىدۇ دەپ قارايدۇ ئىمام شافىئى. تەھىيەتۇل مەسجىد مەسىلەن. كۈن چىقىۋاتقان، پېتىۋاتقان چاغدىمۇ، تىكلەشكەن چاغلاردىمۇ. وأما على من يتوجه حكمها، يەنى بۇنىڭ ھۆكمى كىمگە قارىتىلغان؟ كىم بۇيرۇلدى مۇشۇنىڭغا سەجدە قىلىشقا؟ كىم سەجدە قىلىشى كېرەك، كىم قىلمىسىمۇ بولىدۇ؟ فأجمعوا على أنه يتوجه على القارئ في صلاة كان أو في غير صلاة. دېمەك، ناماز ئىچىدە بولسۇن، سىرتىدا بولسۇن، شۇ سەجدە ئايىتىنى ئوقۇغان كىشى سەجدە قىلىشى كېرەك. سۈننەت جەھەتتىن بولامدۇ، ۋاجىپ جەھەتتىن بولامدۇ، سەجدە قىلىشى شۇ ئادەم قىلىدۇ. قارىغا ئىتتىپاق كەلدى ھازىر. ئوقۇغانلىقىغا. واختلفوا في السامع هل عليه سجود أم لا. ئەمدى ئاڭلىغان كىشى سەجدە قىلامدۇ، قىلمامدۇ دېگەندە ئىختىلاپلاشتى. فقال أبو حنيفة عليه السجود ولم يفرق بين الرجل والمرأة. ئىمام ئەبۇ ھەنىفە ئاڭلىغۇچىمۇ سەجدە قىلىدۇ. ئەر بىلەن ئايالنىڭ پەرقى يوق بۇنىڭدا. وقال مالك، ئىمام ئەھمەدمۇ بىللە بىلەن، يسجد السامع بشرطين، ئاڭلىغان كىشى ئىككى شەرت بىلەن سەجدە قىلىدۇ دەپ. بىرىنچىسى، مۇشۇ قۇرئاننى تىڭشاي دەپ، ئاڭلاي دەپ شۇنىڭغا ئولتۇرغان بولسا، ئاندىن ئاڭلىغان بولسا، ئاندىن سەجدە قىلىدۇ. بۇنداق ئۆتۈپ كېتىپ بېرىپ، بىز قۇرئان ئوقۇۋاتقىنىدا ئاڭلاپ قالسا، قۇلىقىغا چىرىپ قالسا، سەجدە قىلمايدۇ دەپ. والآخر أن يكون القارئ يسجد. ئىككىنچىسى، ئاشۇ ئوقۇغان ئادەممۇ سەجدە قىلسا، ئاندىن بۇمۇ سەجدە قىلىدۇ. ئوقۇغان ئادەم سەجدە قىلمىسا، بۇمۇ سەجدە قىلمايدۇ. وهو مع هذا، يەنە بىر قائىدە باركەن. ممن يصح أن يكون إماما للسامع. دېمەك، ئوقۇغان ئادەم ئاشۇ ئاڭلىغۇچى ئىمام بولالايدىغان ئادەم بولسا، ئۆزىمۇ سەجدە قىلسا، ئاندىن ئۇ ئاڭلىغۇچى سەجدە قىلىدۇ. دېمەك، ئىمام بولالايدىغان دېگەن گەپتىن نېمە چىقىدۇ؟ ئىمام ئەبۇ ھەنىفە ئەر بىلەن ئايالنى ئايرىۋەتتى. ھازىر يصلح إماما للسامع دېگىنى ئايال كىشىدىن ئەر كىشى ئاڭلاپ قالسا سەجدە قىلمايدۇ دەيدۇ. چۈنكى ئايال كىشى ئەر كىشىگە ئىمام بولالمايدۇ. ئاندىن بەلكى ئۇششاق بالىلار دەپ چىقىشى مۇمكىن ياكى خۇنسال مۈشكۈل، ھە؟ مەسىلەن، وروى ابن القاسم عن مالك أنه يسجد السامع. يەنى ئىمام مالىكتىن يەنە بىر رىۋايەتتە، ئىبن قاسىم رىۋايەت قىلغان رىۋايەتتە، ئاڭلىغۇچىمۇ، يەنى، ئەر بولسۇن، نېمە بولسۇن، نېمە قىلىۋېرىدۇ. وإن كان القارئ ممن لا يصلح للإمامة إذا جلس إليه. شۇنى ئاڭلاشقا ئولتۇرغانلار بولسا، ئىماملىققا يارايدىغان ئادەمدىن ئاڭلىسۇن، باشقا ئادەمدىن ئاڭلىسۇن، سەجدە قىلىۋېرىدۇ دەپ. وأما صفة السجود، يەنى قانداق سەجدە قىلىدۇ، سەجدە قىلىش شەكلى قانداق دېسە، فإن جمهور الفقهاء قالوا إذا سجد القارئ كبر إذا خفض وإذا رفع. تۆۋەنگە چۈشكەندىمۇ تەكبىر چۈشۈرىدۇ، قوپقاندىمۇ بىر سەجدە، يەنى ئىككى قېتىم تەكبىر چۈشۈرىدۇ دېمەكچى. واختلف قول مالك في ذلك إذا كان في غير صلاة. اختلف قول مالك دېگىنى نامازنىڭ سىرتىدا بولۇپ قالسا، ئىمام مالىكتىن بىر قانچە خىل قاراش كەپ قالدى، بىر خىل گەپ چىقمىدى. وأما إذا كان في الصلاة فإنه يكبر قولا واحدا. نامازدا بولۇپ قالسا، ئاللاھۇ ئەكبەر دەپ چۈشىدۇ. ئەلۋەتتە، قوپقاندىمۇ ئاللاھۇ ئەكبەر دەيدۇ، شۇنداقمۇ؟ قولا واحدا دېگەن، بۇنىڭدا ئىختىلاپ يوق. نامازدا ئىختىلاپ يوق. ئەمما نامازدىن باشقا ئەھۋالدا ئىمام مالىكتىن ئىككى خىل يا باشقىچە قاراشلار كەپ قالغان. بىز ئاللاھۇ ئەكبەر دەپ سەجدىدىن قوپقان ۋاقىتتا ئاللاھۇ ئەكبەر دەمدۇق دېگەندە، ئاشۇنىڭدا ئىمام مالىكتا بەزىسى دەيمىز، بەزىسى دېمەيمىز دېگەن گەپ يوق. ئەلۋەتتە، ئەمدى بۇنى ئاللاھۇ ئەكبەر دەپ رەسۇلۇللا مۇشۇ نامازنىڭ ئىچىدە ئوقۇپ سەجدە قىلغانغۇ، جامائەتمۇ ئاڭلىغان، جامائەت سەجدە قىلغان. تامام. ئەمدى ئالىمنىڭ ئىچىدە ئىختىلاپ، مەسىلەن، جامائەت ناماز ئوقۇغان چاغدا ئىچىدە ئوقۇيدىغان ناماز سەجدە ئايىتى ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ دېگەن گەپ بار. بەزى مەكرۇھ دەپ قارايدۇ. چۈنكى ئۇ ئىمام ئىچىدە ئوقۇپ، سەجدىگە بارسا، ئارقىدا جامائەت بۇ نېمە ئىش بولدى، بۇ سەجدە يا خاتا ئېيتىۋاتامدۇ، يا نېمە ئۇقالماي قالىدۇ دەيدۇ. شەپىئىيلەردە ناماز قىلىپ قالسا، شۇ نېمىنىڭ ئاخىرى قالسا، ئىقرا بىسمىنىڭ شۇ ئاخىر سەجدە ئايىتىنى ئوقۇتۇپلا رۇكۇغا بېرىپ قىلسا كۇپايە قىلمامدۇ؟ شۇ بۇنىڭدا ئەمدى بەزى مەزھەپلەردە، مەسىلەن، ئىقرانىڭ ئەڭ ئاخىرقى ئايىتى شۇنداقمۇ؟ ئايىتىنى ئوقۇپ، شۇ رۇكۇغا بېرىپلا مۇنداق قىلساڭ بولامدۇ ياكى سەجدىگە بېرىپ، كېيىن قوپقان ۋاقتىڭدا چوقۇم يەنە ئىككى بىر ئايەت يا باشقا بىر سۈرىنى دەيلى، ئوقۇۋېتىپ، ئاندىن مۇنداق داۋاملاشتۇرامسەن دېگەندە تالاش-تارتىش بار. بەزىلەر قوپقاندىن كېيىن چوقۇم بىر باشقا بىر سۈرىدىن ئىككى ئوقۇۋېتىپ، ئاندىن نورمال مېڭىش كېرەك دەپ قارايدۇ. بەزىلەر ياق. مىسال، سەپپىنى ئوتتۇرىدا ئوقۇپ قالسىمۇ، سەپپىنى سەجدە قىلماي، سەپپىنى ئاخىرىغا چىقىرىۋېتىپ، پەسكە چۈشۈرۈۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن رۇكۇغا بېرىپ، شۇ كۇپايە قىلىدۇ ئەمدى. ھەرگىز سەجدە قىلمايدۇ، لېكىن سەپپىنى ئوتتۇرىدا ئوقۇپ قالسىمۇ، ياق، ئوتتۇرىدا ئەمەس. يا، يا، شەيخ. ئوتتۇرىدا ئەمەس. بىزنىڭ ۋەتەندىكى قارىمنىڭ قائىدىسىدە، ئەگەر ئارقىدىكى سەجدىدىن كېيىنكى ئايەت ئىككى ئايەت بولاپ قالسا، بىر بارغۇ؟ ھە. ئىككى ئايەت بولاپ قالسا، ئۇندا سەپپىنىڭ ئوتتۇرى مۇنداق دېمەن. ئىككى ئايەت بولغانلىقتىن، بۇ ئاز بولغانلىقتىن، بۇنى سەل سەجدە تىلاۋەتنى سەل كېچىكتۈرۈپ تۇرسىمۇ بولىدىغان بولغاندىكىن، ئاشۇ ئوقۇۋېتىپ، ئاندىن بىزلا يەنى رۇكۇ سەجدىگە مۇنداق چۈشۈپ كېتىمىز دەپ قارايدۇ. ئەمما ئۇ ئوتتۇرىدا مۇنداق بولۇپ قالسا، ئۇنى چوقۇم ھەممىنى ئوقۇتۇپ مۇنداق دېمەيدۇ. ۋە يېڭىشقا قائىدە. فتأمل. ھە. ھە، ئىككى ئايەت بولسا مەيلى دەيدۇ، ئاشۇنىڭدا ئەمدى كۆنگەن بولىدۇ. بەزى بالىلار، قارى بالىلار سەجدە ئايىتىنى يادالماي، كېيىن خەتمە ئۆتە ۋاقىتلا يادلىغان بولالماي. بۇرۇن ئوقۇمايدۇ، بۇرۇن سەجدە ئايىتىنى قويۇپ قويۇپ، لېكىن يادلار. يا، ئوقۇش كېرەك ئۇنى، شۇ ئوقۇمايدۇ. ئوقۇش كېرەك. قارىدىن ئاڭلىماي بىۋاسىتە. دا، پىسەندە، مۇڭدا ئاڭلىسا. ئوخشاش، ۋاجىپ. ۋاجىپ دەپ قارىسا ۋاجىپ، سۈننەت دېسەك سۈننەت. بۇلار. ئەمما ئۇنىڭ مۇناسىۋەتلىك بىر ئىككى مەسىلە بار. مەسىلەن، بۇ سەجدە قىلغان چاغدا نېمە دەيمىز، بىز بېشىمىزنى قويغان چاغدا؟ بىر ئايەت بارغۇ، ويخرون للأذقان سجدا ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا. ھە، مۇشۇ ئايەتنى ئوقۇيدۇ دېگەنلىرىم بار. چۈنكى ئاشۇ ئايەتنى ئوقۇسا مۇنداق سەجدە قىلىدۇ، ئاندىن مۇنداق دەيدۇ دېگەندىكىن، ھە، مۇشۇ سەجدە قىلغان چاغدا شۇنداق دەيدىغان گەپكەن دەپ بۇنىڭدىن ئەمدى نېمە قىلغانلار بار. ھەنىپىي مەزھەپنىڭ ئىچىدىكى ئالىملار شۇنداق دەيدۇ. ئەمدى بەزىلەر، ئاي، نامازدىكى سۇبھانە رەببىيەل ئەلانى دەيمىز دەيدۇ. يەنە بەزىلەر دېيىشى مۇمكىن، سۇبھانەللەزى خەلەقەھۇ فەسەۋۋەرەھۇ ۋە شەققە سەمئەھۇ ۋە بەسەرەھۇ سەجەدە لى ئەزمى ۋە مۇخ دېگەن نېمە بارغۇ؟ شۇنى دەيدۇ دېگەنلىرىم بار. لېكىن نورمالدا سۇبھانە رەببىيەل ئەلا دېسەك، شۇ ناماز دېگەن، لېكىن ئايەتتە كەلگەن دېسەكمۇ بولىدۇ. ئەمدى يەنە بىر مەسىلە. بۇ سەجدە تىلاۋەت ئوقۇغان بەزىدە ئاڭلىغان چاغدا تەرەتسىز بولىمىز. تەرەتسىز ھالەتتە سەجدە قىلساقمۇ بولامدۇ، بولمامدۇ؟ بولاۋېرىدۇ، نېمە بولمايدۇ؟ بۇ سەجدە دېگەن گەپ، بۇ ئەمدى ناماز ئەمەس. بىر بەندە پەرۋەردىگارىغا بىر قۇللۇق ئىزھار قىلىپ، بىر تەزەللۇل قىلىش ئۈچۈن غاچچە بېشىنى سەجدىگە قويسا، بۇنىڭ تەرىتى شەرت بولمايدىكەن. تەرىتى شەرت دېيىش ئۈچۈن نەس بولۇش كېرەك. نەس بارمۇ؟ نەقىل بارمۇ؟ يوق. بىر قېتىم شۇ تۈركىيەدە ئۇنداق نېمە بولدى-دە، سەجدە قىلمىدى. كېيىن بۇ سەجدىنىڭ گېپى چىقىپ، تەرەت يوقتى دېگەن، تەرەت بولمىسۇن بولا دېدۇق. كېيىن بۇ گەپ تالاش-تارتىش بولدى. مەن كېيىن ئىزدەپ باقسام، ئىمام ئىبن تەيمىيە دەپتۇ، تەرەت شەرت ئەمەس، نېمە ئۈچۈن شەرت ئەمەس؟ نېمە توغرا ئاڭلاش. بۇ بىر زىكىر، ئاللا تائالاغا قۇللۇق ئىزھار قىلىش، خارلىقىنى بىلدۈرۈش. ئۇنداق بولغاندىكىن، تەرەت بولمىسىمۇ سەجدە قىلىۋەرسەك بولىدۇ. ۋاللاھۇ ئەلەم.